طيب احنا كنا اتكلمنا على الستيجز. ستيج 1 ديماركيشن لاين، ستيج 2 الريدج، ستيج 3 فايبر فاسكولار ميمبرين، ستيج 4 يحصل عندي ديتاتشمنت سب توتال ديتاتشمنت. لو هو involving the macula يبقى stage 4B، لو هو مش involving the macula يبقى stage 4A. okay. total detachment هو stage 5، وزي ما احنا شايفين ادي النورمال ريتنا، ودي الشكل الريتنا اللي بيبقى فيه ROP، بيبقى فيه حتة avascular، والحتة الـ avascular دهيت هي this is what's causing all the pathology here. طيب now that we know the pathology is in stages, stage 1 and 2 and 3, stage 4 and 5, we should also know where that pathology is. يعني احنا عايزين نعرف الباثولوجي ده اللي احنا شفناه ده مكانه فين, where it lies. So we have zones where we can identify parts of the retina, zone 1, zone 2 and zone 3. Right. Let's go deeper and identify the zones. Zone 1, you identify it at the center of zone 1 is the optic nerve. So the optic nerve is the center, and then you take a distance to the macula and then double that distance, and then you have a circle. This is what we call zone 1. So zone 1 is a circle centered at the disc, and نص قطرها, the radius is double the distance between the optic nerve and the macula. Any portion of the optic nerve in the same view as the ridge of ROP is considered zone 1. طيب لو احنا zone 2, now we want to know zone 2. It's also centered at the disc, but it's the outer limit is the nasal retina. Okay, and then it surrounds zone 1. It's like a donut that surrounds zone 1. Zone 2 is a circle surrounding zone 1 with, يعني هي حواليها عاملة زي القرص كده حوالين zone 1. With diseases في zone 2 may progress quickly, alerting لينا ان احنا لما نلاقي حاجة في zone 2. طيب, zone 3 بقى, what is zone 3? Zone 3 is the remaining temporal crescent. The temporal crescent ده هو zone 3. Pathologies exclusive لزون 3 عادة بتبقى monitored وبنعملها follow up كل 3 أسابيع. وده منظر الزونز. This is how the zones looks in the left eye and the right eye. الدنيا شكلها عاملة ازاي. بعد كده بنidentify something else, the plus disease. Plus disease عبارة عن ايه؟ vascular tortuosity in the posterior retinal vessels. ال vessels اللي في ال posterior retina اللي فيها tortuosity و dilatation. موجودة فين؟ في at least two quadrants. It indicates more severe degree of ROP, وعشان كده بقى فيه اهتمام جامد قوي بالplus disease. This may be associated with iris vessels engorgement, pupil stiffness, vitreous haze. بس مش شرط. تمام؟ ال pre plus لما يبقى عندي arterial tortuosity and venous dilatation that doesn't meet the plus criteria, يعني مش لازم تبقى واخده ال 2 quadrants كمان. It serves as a warning. طيب ايه بقى ال threshold disease؟ threshold disease ده was identified في ال cryo ROP study سنه 1986. وهو قال ايه؟ قال لك انا عندي new vascularization اللي هو stage 3، عندي new vessels يعني stage 3 in zone 2. تمام؟ extending لفايف contiguous او 8 non contiguous clock hours. و plus disease in zone 2 او طبعا يعني لو لقينا pathology في zone 2 قلنا عليه plus، لو لقينا زيه في zone 1 ده اكيد يعني definitely يبقى plus. خلاص؟ يبقى plus disease بيبقى موجود فين؟ في zone 2 او zone 1 و 45% non favorable outcome. ده indicates ان عندي non favorable outcome 45% of the time. الـ early treatment ROP study في سنة 2000 جت قالت إيه بقى؟ قالت لا أنا حصلنا في حاجات تانية وأقول الـ pre-threshold. وصفتها بإيه بقى؟ قالت أنا لو عندي في zone 1 stage 1
ستيج 1 يعني اني ستيج بقى ما انت لو عندك ستيج 1 يبقى ستيج 2 كمان لانها اسوا وستيج 3 لانها اسوا with plus disease يبقى انا لو عندي ستيج 1 مع plus disease بقيت بريفيرشن او زين 1 زون 1 وستيج 3 من غير حتى ما يكون معها plus disease تمام او زين زون 2 وستيج 2 وطبعا لو ستيج 3 لان ستيج 3 اسوا with plus disease with plus disease يبقى زون 2 معها plus disease وستيج 2 دخلنا برضو في دي اللي بنسميهم ايه بقى تايب 1 بري ثريشولد ار او بي ده اللي بنسميه تايب 1 بري ثريشولد ار او بي طيب الفولوينج وارنينج ساينز يوزوالي بريديت ذا ثريشولد باي 1 اور 2 ويكس لو اذا عندنا ريدج سو ساينز فاسكولار اركيدنج انكريز برانشينج ذس از يوزوالي يعني ستار انديكيشن ذات ذا ار او بي از بيكامينج اجريسيف increased vascular dilatation and tortuosity, hot dog on the ridge, يعني تلاقي the hot dog sign on the ridge. بعد كده نيجي بقى نتكلم على ال diagnosis بتاعنا. How do we diagnose LROP? Diagnosis of ROP requires a dilated fundus examination with scleral depression. لازم هنعمل scleral depression. Using the following instruments. الانسترومنتس بقى اللي انا بحتاجها زي في الصورة دي بالظبط كده. Speculum بركبه على عين الطفل. Scleral depressor بستعمله علشان احرك العين وعلشان ادبرس السكليرا واشوف بيها و 28 diopters او ال 30 diopters lens 28 diopters عشان تعمل proper identification للزونز ودي هنقولها لسه قدام ازاي ان انت ال 28 diopter lens لما بتستعملها اي حاجه انت شايف فيها الديسك اي فيل شايف فيه الديسك تبقى لسه في زون 1 طيب الاكزامينشن تيبس بقى وانت بتكزامن العيان لما تبص على الزونز بتاع تعمل ايه؟ اول حاجه بتكزامن ذا سنترال ريتنا بتدور فيها على بلس ديزيز بعد كده بتكزامن ذا نيزل ريتنا تبص على النيزل ريتنا تبص هنا اهو لما تشوف النيزل ريتنا هنا يبقى انت كده يو كفرد الايه؟ زون 2 يبقى انت لما تبص سنترالي كده انت بتدور على بلس ديزيز وبعدين بتبص للنيزل ريتنا عشان توصل للحرف هنا تبقى انت يو كفرد زون 2 تبقى عارف ان انت يو كفرد زون 2 And then when using the 28 diopters lens, the optic disc is visible at any part of the view. This is a, بيعمل كده زون 1. ده الكلمة اللي أنا قلتها من شوية. إن أنت لو بتستعمل العدسة 28 وبتبص، لو أنت شايف الديسك، لو أنت شايف الفيلد كده، هتشوف كده. يبقى أنت في زون 1. العدسة مش هتطلعك بره الفيلد ده، العدسة 28 مش هتطلعك بره الفيلد ده، طالما أنت شايف الديسك. خرجت بره الديسك يبقى أنت ممكن تبقى شايف زون 2. طيب نيجي بقى نتكلم زمان في الخمسينات لما كانوا بيقولوا الريترولنترال فايروبليزيا في الخمسينات والاربعينات ده كان في يعني اللي وصلوا له في الاخر ان ده الكلاسيفيكيشن ده كان الستيج 5 كلوزد فانل توتال ديتاتشمنت وده حسب الانترناشونال كلاسيفيكيشن اوف ار او بي اللي طلع سنه 1954 كانوا مسمينه زمان ريترولنترال فايروبليزيا زي الصوره دي طيب هنبدا بقى نتكلم على الستيج ستيج 0 دي بمعنى ان انا ما عنديش تشينجز يعني هي مش ستيج بمعنى ستيج اتس معنى كان انا ما عنديش ستيج بس عندك فاسكولارايزد ريتنا سراوندد باي نون فاسكولارايزد ريتنا زي ما احنا شايفين هنا في حته نون فاسكولارايز وفي جزء فاسكولارايز من الريتنا بس ما عنديش اي ساين طيب هنا بقى لما نبص على دي زي ما احنا شايفين كده ده ديماركيشن لاين It's not 3D ما هوش raised ولا اي حاجه فده demarcation line يبقى ده stage 1 يبقى دي صوره stage 1 ودي صوره مره ثانيه demarcation line اهو وشايفين الديماركيشن لاين واخد شكل اقواس It's like crescents كده هو ليه؟ لان الفيسلز bifurcate and arborize يعني الفيسلز ما هياش ماشيه في straight line so that's why تلاقي الديماركيشن لاين بتاعك ماشي في arcs كده هو بعد كده تبص تلاقي هنا الشكل اختلف بقى it looks raised شايفين المنظر هنا raised فده raised ridge يبقى احنا دخلنا في stage 2 يبقى دخلنا raised ridge خرجنا من الديماركيشن لاين ودخلنا في raised ridge طيب stage 3 بقى extra retinal fibrovascular tissue شايفين هنا بدا يظهر extra retinal fibrovascular tissue ازاي هنا برضه واضح اهو اكتر اكسترا ريتر فايبر فاسكولار تيشو
هنا بدأ يبقى الموضوع more aggressive. هنا بقى انا عندي ستيج 3 اهي ومعايا تورشواستي ودايلاتيشن، يبقى ده معاه بلس ديزيز، يبقى ده ستيج 3 مع بلس ديزيز. الصوره دي انا عندي اهو ستيج 3 وعندي دايلاتيشن وتورشواستي، از ذس ا بلس ديزيز؟ عايز الناس بقى تجاوب من ال يس وي نو، انا مش هرفع فوق بول في ديت، انت شايف ده بلس ولا مش بلس؟ Or we can give a pull on this. Is this a plus disease or not? عايز الناس تجاوب كده وتقول لنا. هو البول ظاهر؟ اه اعتقد البول ظاهر عندي. مش ظاهر عندك؟ انا اعمل ريلونش طيب. انت بول. اه كده اشتغل. طيب في عندنا ناس كتير 65% قالوا ده بلس ديزيز، 21% قالوا ده مش بلس، وناس قالت بري بلس. انا عند البري بول. هو الفكره ان انت مش عارف انت فين، يعني احنا هنا مش عارفين احنا فين. سوري، يعني انت مش عارف دي بريفرال ريتنا ولا ايه. يو دونت سي ذا ديسك، يو دونت نو وير يو ار، يو كانوت سي ان ده بلس ديزيز، لان البلس ديزيز از ان ذا سنترال ريتنا. اوكي طيب ستيج 4، احنا هنا بدا يظهر عندنا ايه بقى؟ ادي الار دي بدا يظهر هنا. هو اساسا حضرتك يا دكتور وائل، احنا يعني دايما عشان لما بنيجي نشرح لبعض الصوره ساعات ما نبقاش عارفين احنا يعني اللي قابلينا شايف ايه. فالحته ده هي اه مش بلس، بس احنا بنسميها بريفرال بلس، يعني احنا بنفهم بعضينا ان في الحته ده هي دايليتيشن وشويه يعني ابنورمال فاسكوليتشر عند اللي هي مش بلس فعلا، هي احنا بنسميها بريفرال بلس. تمام، دي مكتوبه يعني في بعض الاماكن يعني بحيث ان احنا نقدر نفهم احنا شايفين ايه. تمام فده بيتهيألي يفيدهم يعني. طيب هنا بقى زي ما قلنا ال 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 عندي سب توتال ديتاتشمنت، بدا يظهر الديتاتشمنت اهوت. تمام، بس اتس نوت ايفولفينج ذا ماكيولا، يبقى ده ستيج 4A. خلاص العيان ده اتساب، فجاه بعديها بعمل ازاي؟ ستيج 4B ده involving the macula. اوكي؟ يبقى انت عندك ستيج 4A not involving the macula، ستيج 4B بيبقى involving the macula. وادي retinal fold محترم برضو. وهنا بقى ستيج 5 سواء open funnel او closed funnel. تمام؟ بلس ديزيز بقى نيجي نتكلم على البلس ديزيز. البلس ديزيز وصوره اهي، ادي الفينس دايليتيشن وارتيريال تورشواستي، وتبقى واخده تو كوادرنتس. ادي الصوره بتاعتنا اهي واخده تقريبا كل الكوادرنتس. مره ثانيه سنترال ريتنا اهو، فينس دايليتيشن، ارتيريال تورشواستي، واكثر من تو كوادرنتس. البري بلس، البري بلس بقى ده يعني ايه؟ يعني ده جادجمنت، يعني ممكن حد يقول دي بري بلس، حد تاني يبص عليها يقول لا دي بلس، فا اتس جادجمنت، انت يعني الاكستنشن بتاعها عامل ازاي؟ ممكن ناس تختلف عليه. الاجريسيف بوستيريور ار او بي بيبقى عندنا زون 1 اور بوستيريور زون 2، يبقى عندنا prominent بلس ديزيز well defined proliferative retinopathy، وده ممكن يبروجريس بسرعه جدا، ممكن يبروجريس بسرعه جدا. طيب الامريكان اسوشيشن اوف بيديتريشن طلعت ستيتمنت
قالت ايه؟ ان the goal of an effective ROP screening program is to identify infants who could benefit from treatment and make appropriate recommendation on the timing of future screening and treatment. يعني هم عايزين ايه؟ عايزين ان انت الهدف من الـ ROP screening ايه؟ ان انت تعرف الاطفال اللي محتاجة treatment تمام؟ وتقول انت بقى بعد كده عايز تريكومند السكريننج ده لمين. يبقى انت كل حاجه عايز ايه؟ تو ايدنتيفاي هو تو تريت، انت بتدور على مين تو تريت، وهو اند وين تو سكرين، عشان تعرف بعد كده في منطقتك انت في بلدك انت بعد كده هتعمل سكريننج لمين وامتى وفي مين وامتى. تمام؟ بيكوز undiagnosed or treated treatment delay للار او بي كان ليد تو بلايندنس و devastating results. طيب السكريننج بقى هو انا هعمل سكريننج لمين؟ فاكرين الريسك فاكتورز اللي احنا قلناها هي اللي احنا قلناها دي، ولكن زي ما قلنا اتس فاريبل ولا مش فاريبل؟ هتبقى انت مشكلتك في حته الريسك فاكتورز اللي هي الاسوشيشنز اللي بتبقى معاه. الطفل عندك الرعايه المركزه بتاعت الاي سي يو بتاعتك عامله ازاي؟ الجنرال هيلث بتاعت البيبي عامله ازاي؟ فانت يو كانوت ستيك تو ويكس معينه او بيرث ويت معين وانت عندك الطفل عنده كرايتيريا ثانيه، عنده بلاد ترانسفيوجن، عنده بيلوز ويت، عنده بياخد اكسجين، فانت مش هتقدر تادهير لحاجات، لا، فانت الكرايتيريا بتاعتك من مكان لمكان هتتغير. السكريننج بقى انا مش هتكلم في الحته دي عشان دكتوره مريم هي اللي هتدول فيها كويس، والبوت سكرين والكلام دوت. اعتقد ان انا كده الجزء بتاعي خلصت انا الحته ديت. الانتر بروفيشنال كولابوريشن برضو دي احنا عايزين، لازم كل مكان يديفلوب بروتوكول لوحده. يعني انت لازم يبقى انت كمكان لازم تديفلوب بروتوكول للعيانين بتوعك، عايزهم تبدا من انهي ايج وتبدا من انهي وزن، لان انت الرعايه عندك تختلف عن مكان تاني. ولازم الدكاتره اليونيتولوجي ودكاتره الرمد تبقى متاكده ان هي بتعرف الاهل الطفل ده هيجي المتابعه بتاعته اللي جايه امتى، الطفل ده لازم يشوف دكتور الار او بي امتى، لازم تاكد على الاهل. ولو هو قاعد عندك في الحضانه انت اللي مسؤول على ان انت تخلي الطفل ده يجي له دكتور رمد يبص عليه، دكتور الهند يبص عليه. طيب هو تريت بقى اللي احنا قلنا عليها اللي هو البري ثريشولد، برضه الحاجات دي هيتكلم فيها دكتور يوسف اكتر، هنتكلم فيها اللي هي التايب 1 بري ثريشولد اللي احنا قلنا عليه البري ثريشولد حسب التريتمنت جيل ايرلي تريتمنت ار او بي ستادي. مفيش دي سلايد اللي احنا قلنا عليها في الاول خلاص. وانا كده اعتقد انا انهيت البرزنتيشن بتاعتي، مش هتكلم بقى على التريتمنت بروتوكول دي، هيتكلم فيها ريكاب بقى كده، ودي شويه صور بقى لما كنا بنخرج زمان يا عيني قبل ما نتحبس الحبس اللي احنا محبوسينها دلوقتي. بس انا اعتقد انا انتهيت كده. دكتوره مريم بقى شي كان تيك اوفر دلوقتي. اوكي طيب انا هحاول اتكلم ميكس برضو انجلش وعربي. الفكره بتاعت الـ ROP screening انه انا هدفي ان البيشنت ده هو potentially blinding disease، احنا هدفنا ان هو ما يحصلوش blindness بسبب retinopathy of prematurity، يعني ما يبقاش ميزد، لان هو لو ما تعملوش فحص هيبقى ميزد وهيدخل الحالات اللي هتبروجريس تو ستيج 4 او ستيج 5 هتبقى ميزد لو ما تعملهاش سكريننج. عشان نفهم فكره السكريننج دي قائمه على ايه، عايزين نفهم ان الريتينوباثي في بريماتوريتي زي ما دكتور وائل قال بيعدي في ستيجز. الستيج الاولانيه هي مرحله بنسميها ار او بي ستيج 0 او اللي هو الايماتور ريتنا. الايماتور ريتنا دي زي ما احنا شايفين في الصوره اللي قدامنا دي على الشمال، دي عبارة عن ريتنا شكلها تبدو انها نورمال جدا، بس لو احنا دققنا قوي في الفحص هناخد بالنا ان في حتة ايباسكولار، واللاين الاصفر ده هو اللاين اللي بيحدد المنطقة الباسكولارايزد من المنطقة الايباسكولار. فدي ممكن تبقى ايزلي ميست واحنا بنعمل فحص
سريع كده للفندس، احنا مش بنبص نشوف الريتنا فلات ولا لا، هي early it is flat. احنا هدفنا ان احنا نشوف نهايه الفاسكوليتشر واقفه فين. الناس كلها سامعيني مش كده؟ تمام تمام. فاحنا هدفنا ان احنا نشوف نهايه الفاسكوليتشر واقفه فين so as not to miss the staging بتاع retinopathy of prematurity. stage 0 دي سهل جدا انها تبقى missed. طيب برضو هنسال هو ازاي retinopathy of prematurity بيؤدي الى حدوث blindness؟ ان الحاله بتتحول من immature retina اللي هي stage 0 retinopathy of prematurity الى انها تدخل في stage 4 او في stage 5، والكلام ده ممكن ياخد several weeks to months عشان نوصل للموضوع ده. عشان ده يحصل بيعدي الريتينوباثي في prematurity في الغالب في الستيجز اللي احنا شفنا شايفينها دي. الستيج الاولانيه ستيج 0 دي زي ما قال لنا دكتور وائل دي immature retina وهي بتبدو الريتنا نورمال بس الفيسلز مش مكمله. بعد كده يبتدي يظهر الديماركيشن لاين اللي عليه البلاك ارو ده الديماركيشن لاين ودي بنسميها ستيج 1. لما اللاين ده اللي بيفصل الفاسكولار من الايفاسكولار ريتنا يبتدي يعلى ويتخن هنسمي ده ستيج 2. لما يبتدي يتكون عليه نيو vessels ننزل بقى للصور اللي تحت هنسمي ده ستيج 3. انا مش عارفه بس الماوس ليه عندي معلق، يعني I'm trying to activate الماوس بس هو مش راضي يشتغل. فالصوره الاخر اللي هي مكتوب عليها ستيج 3 دي بدا يبان فيها نيو vessels. بعد كده عندنا ستيج 4a وستيج 4b اللي هي لما ديتاتشمنت يدخل على المنطقه بتاعه الماكله، وبعد كده لما يحصل توتال ريتينال ديتاتشمنت ده بنسميه ستيج 5. فده اول احتمال. في احتمال تاني اللي هو ان في عندنا حاجه اسمها اجريسيف بوستيريور ريتينوباثي اوف بريماتوريتي اللي هي بتتميز بوجود بلس ديزيز موجود في السنترال ريتينا. شايفين في دايلاتيشن تشوستي في البلاد فيسلز الصوره اللي موجوده على الشمال، وفي هيموريدجز ما فيش عندي لا لاين ولا عندي ريدج ولا عندي نيو فيسلز واضحه، لكن انا شايفه هيموريدجز وشايفه بلس ديسيز، شايفه كولاترال فيسلز مقفولين على بعض ومش شايفه فايندينجز سيجنيفيكانت تقول لي ان انا في ستيج معين. ده بنسميه اجريسيف بوستيريور ريتينوباثي اوف بريماتوريتي، وده بيتحول فجاه انه يديني ستيج 4 اند ستيج 5 ريتينوباثي of prematurity. يعني ده هيفصل فجأة، فأنا هشوف العين النهاردة ممكن أشوفه بعد أسبوع ألاقيه حصل فيه retinal detachment. يبقى أنا عندي في طريقتين بيؤدوا إلى blindness نتيجة retinopathy of prematurity. يا إما أنا همشي من stage 0 1 2 3 4 5 لغاية ما يحصل detachment، يا إما أنا هكون aggressive posterior retinopathy of prematurity وأدخل في stage 5 أو stage 4 وبالتالي العين ده هيتحول إلى إن هو blind. أنا مش المفروض طيب ده كلام زي ما كان دكتور يوسف برضو بيقول لنا الصوره اللي موجوده. انا جايبه صورتين تحت للاجريسيف بوستيريور ريتينوباثي بريماتوريتي. الصوره اللي هي فيها البلس ديسيز واللي معمول فيها الاسهم الزرقاء دي البلو اروز دي عامله بروجكشن على النيو فيسلز، لكن اكشولي احنا عندنا الوت اوف كولاترال لوبس باينه في الصوره مع وجود البلس ديسيز. ده منظر الاجريسيف بوستيريور retinopathy of prematurity، واكشولي دي حاله ليت برضو، يعني هي بدري بتبقى اقل من كده بكتير. ده معناه ان احنا سيبناها ويك افتر ويك لغايه ما وصلت لي البيكتشر دي. الهدف بتاعي من السكريننج ان انا افصل الحالات قبل الديتاتشمنت من الحالات اللي بعد الديتاتشمنت. يعني انا عايز اشوف الحاله في ستيج 0 1 2 او 3 او في الاجريسيف بوستيريور retinopathy of prematurity، وبالتالي انا اقدر اعالجها قبل ما تدخل في الديتاتشمنت. لو انا بلقط الحاله قبل الريتينال ديتاتشمنت يبقى انا بعمل جود سكريننج. لو الحالات بتجيلي بعد ما يكون حصل لها اوريدي ريتينال ديتاتشمنت يبقى انا السكريننج بروجرام بتاعي فاشل، وده ستيل الى حد كبير الوضع في مصر لان احنا مش بنعمل جود سكريننج للحالات، مش الحالات مش بتتفحص في الميعاد الصح بتاعها. طيب ايه الفرق بين ان انا يعني امانج الحاله قبل ما يحصلها ريتينال ديتاتشمنت وبين ان انا امانج الحاله بعد ما يكون حصل اوريدي ليها ريتينال ديتاتشمنت؟ انا جايب الصور دي، الصور اللي على اليمين دي حالات ستيج 4 وستيج 5 اوبريتد، والصور اللي على الناحيه الثانيه دي حالات ستيج 3 اتعمل لها انجكشن او اتعمل لها ليزر. هنشوف فرق واضح جدا ان انا في الناحيه الشمال انا عندي ديسك سليم، عندي فوبيا ويل ديفلوبد، وبالتالي الفيجوال اكيوتي بتاع الحاله دي ممكن يوصل لغايه 6-6. لو بصينا على الناحيه الثانيه اللي هي الاوبريتد ستيج 4 او ستيج 5 هنبص نلاقي انه
ممكن الاقي الديسك فيه بالور جامد جدا، مفيش معالم واضحه للريتنا، انا ما عنديش فوفيا، هي دي السنترال اريا، فين الفوفيا؟ There is no فوفيا actually، وبالتالي احنا ما بنقدرش نوصل لجود فيجوال اكيوتي في الحالات دي. انا مش عارفه بقى الفيديو ده واضح ولا مش باين، شغال عندكم كده يا دكتور وائل؟ اه شغال يا فندم. اوكي، الفيديو ده البنت دي كانت عامله ليزر، دي صورتها اللي هي على الشمال، البنت دي كانت عامله ليزر، وده دلوقتي بعد تقريبا 6 شهور من الليزر. البنت كانت فولو اند فيكسيت كويس جدا، وهي شايفه التارجت. هي كل الناس شايفه الفيديو ولا بيقطع؟ هو ماشي فريم فريم فريمات بطيئه شويه بس شغال يعني. اوكي ماشي. طب تمام، دي بقى حاله ستيج، كان ستيج 5 يونيلاترال، العين الثانيه اوريدي كانت جاي بيها لاست. الولد كل اللي قادر يشوفه ان هو قادر يعني يشوف ان في حاجه منوره، وقادر تو فولو الحاجه المنوره دي. احنا بنامل ايه من الفيجوال اكيوتي في حالات ستيج 5؟ 70% بيكونوا شايفين بي ال او هاند موشن فيجن، فيقدر يشوف يفرق النهار من الليل بعد السيرجري، يبقى عنده شويه امبولاتوري فيجن، يقدر يتحرك في الاماكن اللي هي مقفوله، فيقدر يشوف مثلا ان في يعني حاجه بنسميها فورم فيجن كده، يعني هو قادر يشوف ان في حاجه قدامه بس تفاصيلها مش باينه، بالتالي يقدر يتحرك ان المكان ده فيه هنا حاجه والحته دي ما فيهاش حاجه، فيقدر يتحرك ما بين الترابيزات، ما بين يشوف ان في حد واقف قدامه او الاريا دي فري كده. احسن فيجوال اكيوتي قدروا يوصلوا لها في الحالات اللي زي دي في 14% من الحالات 5 over 200، وده يعني فيجن برضو بور. فاحنا السكريننج هدفه ان انا هخلي واحد كومبليتلي قادر يشوف نورمال، يدخل مدرسه ويقرا ويكتب ويبقى فانكشنينج في المجتمع، يشتغل اي شغلانه، يعيش حياه طبيعيه جدا، مقارنه بحد هيبقى هانديكابد لانه هيبقى ليجالي بلايند. وهدفنا من العمليات بس ان احنا نديله شويه امبولاتوري فيجن يقدر يتحرك بيها جوه البيت، يدخل بيها الحمام، يعني يخدم نفسه زي ما بنقول. طيب، يبقى الرول الاولانيه بتاعتي ان الار او بي سيرجري دي عمليه ديفيكلت، البروجنوسيس بتاعها وحش، وبالتالي انا اي هاف تو افويد ان انا اوصل لهذه المرحله بان انا القط الحالات في الستيجنج اللي بدري، اللي هو سواء ستيج 1 2 3 او الاجريسيف بوستيريور ريتينوباثي اوف بريماتوريتي. هنعمل بقى الكلام ده ازاي؟ من خلال السكريننج بروجرام. السكريننج بروجرام ده فيه كذا حاجه. هنعمله ازاي؟ يعني ازاي انا هعمل السكريننج؟ امتى هعمل السكريننج؟ مين الناس اللي انا هعمل لها سكريننج؟ وايه اللي هعمله؟ يعني افحص الحاله ازاي عشان اعرف اطلع منها الداتا اللي انا عايزاها؟ طيب، نبتدي اول حاجه احنا بنعمل السكريننج ازاي. بنعمل دايلاتيشن للعين بايه؟ قبل الفحص بساعه اي حد هيوسع الحاله هيحط لنا قطره مدرياسيل 1% او سايكلوبنتوليت 0.5%، زائد ايه بقى؟ المفروض فينايل افرين 1%. اكشولي انا عارفه ان في ناس معانا مش من مصر، بس احنا في مصر ما عندناش الفينايل افرين 1%، فاحنا بنجيب قطره السايكلوفرين اللي هي فيها فينايل افرين 10%، بناخد منها سنتي او 2 سنتي ونحطهم على ازازه المدرياسيل او السايكلوبنتوليت، على حسب المدرياسيل دي 15 مللي فبناخد 2 سنتي، السايكلوبنتوليت ممكن تبقى 10 او 15، فعلى حسب قد ايه باخد سنتي او 2 سنتي واحطهم عليها، ونحط منها نقطه كل ربع ساعه لمده ساعه قبل ميعاد الفحص، هتروح تلاقي الحاله فولي دايليتد. برضو احنا دارك كالرد ايز، وبالتالي احنا بنحتاج ان احنا ناخد توسيع يعني اللي هي الساعه اللي قبل الفحص دي، مش هيبقى يعني لو انت حطيت قطره وجيت تبص على الحاله بعد تلت ساعه هتلاقيها مش فولي دايليتد لان معظمنا دارك كالرد، فبنستجيب ايه متاخر. طيب، احنا بنفحص الحاله ازاي؟ احنا محتاجين حاجات معينه، انا مقطعه الفيديو ده عشان يبقى اوضح. في الحاجات اللي احنا محتاجين انها تكون موجوده عندنا هي كالاتي: انا محتاجه اندايركت اوفثالموسكوب، محتاجه سبيكلم، السبيكلم اللي موجود في الصوره اللي على اليمين ده الاوبتيمم سبيكلم. السبيكلم ده اولا هو ما هوش واير، هو سكرو، فالطفل ما بيقدرش يقفل عليه عينه، فدي ميزه لان الاطفال عينيها صغيره، وبعدين دي سكويز السبيكلم ده جامد، فاف ات از ا واير سبيكلم ات از ديفيكلت، السكرو سبيكلم اسهل بكتير. تاني حاجه انه الاند بتاعه بلانت ما هوش اوبن، وبالتالي اقدر ازق بيه اللاشز فابعدها عن الفيلد اوف فيو لو العين صغيره قوي من غير ما احتاج افتح العين فتحه
جامده. والعدسه ال 20 او ال 28 زي ما قال لنا دكتور وائل، وعايزين يا اما اندنتور زي ما موجود في الصوره اللي على الشمال اندنتور صغير، يا اما بنجيب سكوب. السكوب بس الفكره انه اتاكد ان السيرفس بتاعته از سموث عشان ما يعورش ايه السكليرا بتاعه الاطفال او الكونجنكتيفا بتاعه الاطفال. السكوب اسهل في الاكزامينيشن بتاعه الاطفال، هو بيبقى صغير جدا وبيبقى سهل قوي ان انا اعمل بيه رولينج وليس تروماتايزنج عن الاندنتور حتى لو الاندنتور صغير. وطبعا عايزين توبيكال اناثيتيك اللي هو البينوكس زي ما احنا شايفين في الصوره اللي على الشمال. وبعد كده بركب السباكولم في عين الطفل وهو صاحي كده عادي، احط توبيكال اناثيتيك وبعد كده مركبه السباكولم وهبتدي افحص الحاله. اول حاجه ببص السنترال زي ما احنا شايفين في الصوره اللي على الشمال، يبقى انا سنترت العين وبعد كده هبص سنترال، ابص على الديسك والبلاد فيسلز. في صور تانية تبقى اوضح من دي هنشوف فيها الديتيلز دي. يبقى انا هبص على السنترال اريا وبعد كده ابتدي اعمل رولينج للعين في الاتجاهات المختلفه وابص مع البلاد فيسلز نهايتها واصله لغايه فين عشان اقول انا عندي ستيج كام في اي حته، يعني نهايه البلاد فيسلز في زون 2 وهي ستيج واحد، يبقى انا عندي ستيج واحد في زون 2 وانا اوريدي علقت على البلس وانا ببص على السنترال اريا. يبقى انا الفحص بتاعي بيعتمد على وجود السباكولم بالاندنتور والتوبيكال اناثيتيك وحد موسع لي بيبي قبل كده ومعايا العدسه ال 28 او ال 30 والاندايركت، وبفحص الحاله سنترال وبعد كده بروح للبريفري وهنقول الكلام ده تاني. في تريك كده لطيفه انا بعملها ساعات وانا بفحص الحالات، عاده الاطفال بيحاولوا ان هم يزقوا عينيهم سوبيريور، فلو انت مسكت السباكولم زي ما انا ماسكاه كده بايديك الاثنين بصباعين علقت السباكولم ما بين الثامب والفور فينجر ومسكته زي ما انا ماسكاه كده وعملت بريشر صغير على الاي هتبتدي العين تتسنتر في النص وتبتدي تقدر تبص زي ما احنا شايفين كده انه العين بقت متسنتره مع ان الطفل كان حادف عينه فوق. فدي برضو بدل ما احط سباكولم عشان اسنتر بيه العين عاده بتلف يمين، سوري السكوب بيخلي العين تلف يمين او شمال اكتر ما بتيجي في السنتر. ولو انا عايز اعمل اندنتيشن بضغط بالسكوب مش عايز اعمل اندنتيشن وعايز اعمل رولينج بحط بس السكوب وازق بيه العين من غير ما اعمل بريشر على الوول فما يبقاش عامل اندنتيشن. طيب ازاي احنا بنعمل الفحص بتاع البيبي؟ برضو الفيديوز دي متقطعه فريمات مش واضحه صح؟ الو الو واضحه واضحه دكتوره. لا مش واضحه يعني يعني هي بتقطع عندي، فلو حضرتك عاوزه توقفني في حته معينه تبيني فيها صور اصلي مقطعه صور عشان مش عارفه الناس على حسب طيب هي احنا بنعمل حاجه فين يعني هي ماشيه فين باي فين كويسه خالص. اوكي ده بنسميه السوادلينج. السوادلينج ده فكرته بسيطه جدا، انا بجيب الايدين بتاعه البيبي جنبه او فوقيه زي ما انا عامله كده ماسكاهم، بعد كده ببتدي اجيب الكفر اللي البيبي بيتلف فيه والفه من وان سايد والفه تحت البيبي عشان ابقى انا كده زنقت ايده اليمين وايده الشمال جوه الكفر، بعد كده بجيب الكفر من الاذر سايد والفه فوق البيبي واخلي حد يمسك عند التشين بتاع البيبي زي ما الراجل ده ماسك كده عشان ما يخليش البيبي يطلع ايديه، وزي ما انا ماسكه بايدي الناحيه الثانيه بمسك يعني يا اما انا اللي بمسك وبفحص يا اما بخلي حد تاني يمسك لي الهيد زي ما انا ماسكاه كده يعني ماسكه البون من بوث سايدز عشان ما بقاش عامله بريشر على الفونتانيلز اللي لسه مفتوح. يا اما بنفحصه كده زي ما احنا شايفين انا جايبه معايا اسيستنت وبفحص، او في اوبشن تاني ان انت تعمل الكلام ده في العياده، يبقى الام برده شايله البيبي عملنا السوادلينج وكل حاجه ودي الام ماسكه ايدين البيبي من بايد وبايدها الثانيه هي اللي ماسكه لي الهيد بتاعه البيبي. وفي اهالي كتير جدا بيبقوا مور كونفيدنت ان انت تفحص قدامهم، في ناس تانية بتبقى مش عايزه لا انت تفحص فبتبقى عايزه حد اسيستنت يشيل، فعلى حسب البيرنتس يعني مستريحين لايه اكتر اتس اوكي الاثنين يدو فاين يعني واقدر افحص بعد كده الفاندس. طيب انا بفحص الفاندس ازاي؟ انا برضو هدخل على طول على الصور عشان تبقى اوضح معانا. اول حاجه زي ما احنا قلنا ان انا هبص على السنتر، البيبي ده كان نايم اندر جي اي فالصور بتاعته واضحه قوي، انا جايباه عشان ده كان هيعمل اوريدي هيعمل يعني بروسيدجر فكنا منايمينه كان هيعمل ليزر. اول حاجه هبص عليها زي ما اتفقنا هي السنتر،
يبقى انا هعلق رقم واحد على في بلس ديزيز ولا مفيش بلس ديزيز زي ما قال لنا دكتور وائل، لان البلس ديزيز ده هو الجولد ستاندرد. انا هعالج ولا لا؟ كل الحالات اللي بتحتاج تريتمنت لازم يكون فيها بلس ديزيز، ما عدا اوبشن واحد ان انا يكون عندي نيو فيسلز في زون 1 من غير ما يكون في بلس، لكن اذروايز انا لازم يكون عندي بلس. فانا اول حاجه ببص عليها هي السنترال اريا، فيها بلس ولا ما فيهاش؟ الصوره دي مبينه ان انا عندي بلس، الفيسلز ار دايليتد، الفيسلز ار تورشوس في السنترال اريا، يبقى انا رقم واحد هبص سنترال. وبعد كده هبتدي ارول العين تمبورال وابص اشوف في ايه. ايه اللي باين لما بصيت تمبورال؟ باين ان انا عندي في ريتش، الريتش ده عالي ومرتفع، فالريتش ده اكشوال يعني نيو فيسلز، وفي سكيتك فيسلز يمكن مش واضحه قوي في الصوره دي. طيب هلف العين وابص انفيريور، لقيت ايه؟ لقيت ريدج تاني بس مش عالي زي التاني. الريدج لما يكون عالي وجروينج جوه الفيتريس كافيتي زي الصوره اللي فاتت دي، دي اللي هو المنظر ده، لازم يكون عندي نيو فيسلز. يعني عشان الريدج يعلى لدرجه انه يدخل جوه الفيتريس كافيتي لازم يكون في نيو فيسلز. لكن ده الريدج الطبيعي بتاعنا اللي هو لاين بس تخين شويه اليفيتد، فانا قادره اشوف ان هو ليه سمك، يبقى انفيريور في ريدج. بعدين لفينا حوالين البيبي، روحنا للناحية النيزل وعملنا رولينج، بصينا مفيش هنا فايندينجز قوي في الناحية النيزل، يبقى أنا عندي دايركت تمبرال كان في ستيج 3، دايركت انفيريور كان في ستيج 2، دايركت نيزل أنا عندي ستيج 0، يبقى أنا في أني ستيج؟ أنا هاخد أعلى ستيجينج. يبقى أنا في الأر أو بي أنا ببص في بلس ولا مفيش، وبلف العين 360 درجة في الأربعة كوادرنس وأشوف أني أعلى ستيج موجود واني زون هي اقل زون. يعني فور اكزامبل لو الفايندنج ده اللي هو ده زون 2، لان انا اوريدي عديت المنطقه بتاعه الفوفيا بحبه كتير وانا في البريفري وعامله اندنتيشن اهو. انا هفترض ان ده في زون 1، ان اللاين ده ان الريدج ده كان في زون 1، يبقى الباثولوجي از ستيج 3 زون 1، يبقى انا باخد اقل زون اعلى ستيجنج واقول في بلس ولا مفيش. يعني الناس كلها معايا كده؟ يا ريت الناس ترفع ايدها، انا عايز اعرف الناس معايا في الحته اللي انا قلتها دي ولا في مشكله. انا عندي مجموعه مسجات فاضيه. طب دكتور وائل وبقيه التيم معايا، يعني الناس اوكي في كله رفع ايده، كله رفع ايده، كله طيب. يبقى احنا هناخد اعلى ستيجنج اقل زون ونقول في بلس ولا ما فيش، يبقى الحاله دي ستيج 3 في زون 2 ومعاها بلس ديزيز، وبناء عليه الحاله دي محتاجه تريتمنت. احنا هنسكيب ده. طيب في طريقه ثانيه اعمل بيها فحص الاطفال البري تيرم او السكريننج ده، دي الطريقه المتعارف عليها بقى في البلاد المتقدمه اللي هي بتعمل سكريننج على مساحه كبيره، ان احنا بنبعت نيرس براكتيشنر او بيروح ريزيدنت صغير ممكن يكون مش فيري كونفيدنت قوي من الدايجنوزز، ويبتدي يعمل لي ايه؟ يعمل لي حاجه اسمها الريد كام ايمجينج. ايه فكره الريد كام ايمجينج دي؟ فكره الريد كام انها تاخد صور، والصور دي انا هعمل بيها فولو اب للحاله وهعمل بيها دايجنوزز للحاله. الصوره الاولانيه اللي بناخدها هي صوره للبيوبل. ايه فايده صوره البيوبل؟ صوره البيوبل بتقول لي لو البيوبل ما بيوسعش كويس يبقى في انجورجمنت في البلاد فيسل موجوده في البيوبل، ودي one of the criteria of the plus disease. يبقى ده هدف الصوره بتاعت البيوبل، وده احنا كده كده بنفحصه لو انا بفحص بالاندايركت. لو البيوبل ما بيوسعش كويس دي باد ساين. تاني حاجه بنبتدي بقى ياخد الصور بنفس الطريقه اللي احنا بنعمل بيها الفندس اكزامينيشن، ياخد صوره سنترال. الصوره السنترال دي الريد كام الديامتر بتاع الصوره بيوصل ل 120 ديجري. احنا مش بنبص في البلس في ال 120 ديجري، احنا بنبص في البلس في السيركل الاحمر اللي انا معلماه ده، هو ده اللي بنشوف فيه الاريا دي فيها بلس ولا ما فيهاش. بعدها في دايلاتيشن تورشوستي فعلا، بس ده اللي بنسميه زي ما دكتور احمد ودكتور وائل قالوا من شويه ان ده بنسميه بريفرال بلس، لكن البلس بلس انا بعلق عليه في الحته السنترال اللي حوالين الاوبتيك ديسك زي ما انا معلمه في السيركل. وبعد كده بياخد لي صوره ابر ولور ونيزل وتمبرال، يبقى هم دول الفريم بتاع الريد كام. يعني اي حد بيصور ريد كام لازم ياخد لي الست صور دول، ما ينفعش ان هو ياخد لي ديسك وماكلا
ويجيب لي تمبرال وما يجيبليش بقيه الفيو، لان ممكن الباثولوجي تكون نيزل مش شرط انها تكون تمبرال، ممكن تكون سوبيريور اكتر، وبالتالي احنا لازم نشوف الستة فريمز. وبناء عليه انا همشي مع البلود فيسلز اللي في الحاله دي. مثلا الصوره اللي قدامنا دي انا هبص الاقي، انا اسفه انا هاكزت بس الفول سكرين عشان الماوس مش راضي يشتغل معايا عليها. انتوا كده معايا صح؟ شايفين معايا؟ شايفيني؟ ايوه دكتوره مريم. ف انا هقيس المسافه اللي ما بين الديسك وما بين الفوفيا، ان احنا هنفترض ان الفوفيا مكانها هنا، هي بتبقى لسه نوت ويل ديفلوبد قوي في الاطفال، فانا هقيس المسافه اللي ما بين المسافه اللي ما بين الديسك وما بين الفوفيا، واخد دبل المسافه دي واقول ان ده المنطقه دي هي زون 1. يبقى البلاد فيسلز اوريدي عدت معايا في زون 2. يبقى انا من الصور بتاعت الريد كام عرفت ان انا عندي فاسكوليتشر وصل زون 2 تمبورال. طيب تعالوا نبص كده انفيريور، هنلاقي برضو ادي السيركل بتاعتي اهي، احنا على بدايه زون 2 هنا. يبقى انا هنا ده بنسميه بوستيرير زون 2 او زون 1 زون 2، يعني اعمل سلاش ان انا ما بين زون 1 وزون 2. نيزل في حتت قريبه وحتت بعيده، عشان كده زي ما انا كنت بقول من شويه ان انا لازم اشوف الباثولوجي بتاعتي في كل الكوادرنس اقل زون فين. هنا هنلاقي في حته اسكيميك داخله بوستيريور شويه، داخله مقربه من زون 1، فعشان كده احنا قلنا ان ده زون 1. طب ايه الباثولوجي اللي موجوده في المنطقه دي؟ الباثولوجي اللي موجوده في المنطقه دي هي اكشولي عباره عن نيو فيسلز، فانا هقول ان ده ستيج 3 في زون 1 ومعاه dilatation في البلاد فيسلز، فهسمي ده بلس. يبقى ده ستيج 3 بلس في زون 1. عرفت ده من صوره الريد كام، وبالتالي اللي راح يصور الحاله دي هنقول له الحاله دي هتبعتها، الحاله دي محتاجه انجكشن او ليزر، زي بقى ما دكتور يوسف هيقول لنا بكره. انا بس كنت عايز اقول حاجه بس دكتور مايا لو سمحتي لي. اتفضل يا دكتور احمد. انا بس بالنسبه لموضوع التلي ميديسن ده، يعني انا شايف انت حاجه بتقولي ان دي في الدول المتقدمه وبتاع، انا شايف ان دي انسب حل لبلادنا، اللي هو اللي بيبقى فيه الافيلابيلتي اوف دكتورز لكل مكان بعيد من غير سيستم يحكمهم، يعني من غير سيستم او قانون يقول لهم لازم تروحوا تعملوا السكريننج. انا شايف ان التيلي ميديسن ده هو ده حل مناسب جدا لبلادنا اكتر حتى من هناك. وعشان كده الموديل الهندي السكريننج الهندي نجح جدا وتقدم حتى وبقى اوسع كمان من حاجات كتيره في امريكا، لان ان احنا نقدر ننقل يعني جهاز متنقل مع واحد سكيلد يغطي حته كبيره اسهل واسرع من ان احنا الدكتور بتاع كل مكان يبقى هو اللي بيعمل سكريننج ومش قادر يوصف الكلام، يعني مش قادر حتى ياخد راي ناس تانية. واحنا طبعا انت عارفه يعني ان احنا دايما بن يعني بنسال بعض، حتى واحنا بعد فتره طويله من سكريننج برضو لسه بنسال بعض انت رايك ايه وانت رايك ايه، مش هنعرف حتى نوصف مهما عملنا، مش هنعرف نوصف لبعض الوضع. الصور والتيلي ميديسن انا شايف ان هو هيبقى اوقع، وشايف ان هو هيبقى يعني لو حل استعمل في البلاد زي بلادنا هيبقى احسن وهيبقى يعني مفيد اكتر، وممكن احنا نقدر نغطي حتت كتيره من غير ما ناخد الوقت بتاع الليرنينج. طيب احنا دلوقتي وقفنا، احنا ازاي هنفحص الحاله، احنا عرفنا ازاي هنفحصها وان احنا بندور على بوينتس واضحه، عايزين الحاله فولي دايليتد، البيوبل ما بيوسعش كويس، ده باد انديكيتور اوف بلس، هدور سنترالي في بلس ولا لا، بعدين امشي مع البلاد فيسلز لغايه ما اجيب اخرها، اشوف هي اخرها في زون كام، وبعدين اخرها ده شكله عامل ازاي، واروح قايله ده ستيج 0 1 2 3 او لا قدر الله في ديتاتشمنت، بقى خلاص دي احنا كده عدينا مرحله بقى ان هو ايه جاي فول سكرين خلاص. او ان انا الاقي بقى منظر الاجريسيف بوستيرير اللي احنا وصفناه، اللي هو في عندي كولاترال فيسلز، عندي دايلاتيشن تشوسي بلاد فيسلز سنترالي في بلس ايفيدنت واضح جدا، والفيسلز قافله كولاترال لوبس في هيموريدجز وما عنديش ستيجنج واضح. طيب احنا عرفنا احنا بندور على ايه، امتى بقى؟ يعني البيبي ده اتولد النهارده عنده 28 اسبوع، هفحصه امتى؟ المفروض الطفل يتولد 40 اسبوع، ف 28 اسبوع ده بري تيرم،
انا هفحصه امتى؟ هفحصه ساعه ما اتولد ولا هفحصه بعد الولاده باسبوع ولا بعد الولاده باسبوعين؟ احنا محتاجين نفحص الطفل عند بدايه ظهور الار او بي تشينجز اللي هو بياخد تقريبا 4 اسابيع. في الجدول اللي باين قدامنا ده دي الفيزز اللي بيمشي فيها الريتينوباثي اوف بريماتوريتي. الطفل اول ما بيتولد جوه الرحم احنا بيبقى عندنا اكسجين ليفل قليل وبالتالي يعني وبالتالي بيحصل فاسكولوجينيسيس. اول ما الطفل بيتولد الاكسجين اللي موجود في البره واللي بياخده في الحضانه بالذات لو اتحط على فنتليتور او اتحط على سي باب او الحاجات اللي هو الاكسجين يعني سبلمنت اللي بيتحط عليها في الحضانه الاكسجين بيعلى قوي مره واحده، بالتالي البجف بيوطى وبيحصل سيسيشن في الجروس بتاع البلاد فيسلز. دي بنسميها فيز 1. دي المرحله اللي بتاخدها 4 اسابيع او لغايه ما نوصل لل 31 اسبوع. المرحله دي ما بيحصلش فيها growth of blood vessels وما بيحصلش فيها ROP changes وبالتالي الفحص فيها is useless. هروح ابص على الحاله الاقيها كويسه ما فيهاش حاجه ستيج 0، بعد اسبوع ابص عليها الاقيها ستيج 0، بعد اسبوع ابص عليها ستيج 0. كل المرحله دي مرحله ما فيهاش اي changes. المرحله اللي بعديها بقى بالذات لو الطفل بدا يتسحب من على الاكسجين بيبتدي الاكسجين ساتوريشن في البلد يقل والباجف ليفل يعلى وبالتالي يبتدي يحصل فاسكولوجينيسيس. طبعا المفروض الطبيعي 90% من الحالات الفاسكولوجينيسيس ده يمشي في صوره نورمال والريتنا هتبقى كومبليتلي فاسكولارايز وبالتالي الحاله دي هتبقى سليمه ما فيهاش مشكله اللي هي المنطقه اللي انا عامله عليها العلامه الصح دي. لكن في 10% من الحالات الفاسكولوجينيسيس ده هيمشي في طريقه ابنورمال يعمل لي نيو فيسلز ونيو فيسلز يحصل عليها فايبرس بروليفريشن. ولما نوصل للمرحله الرابعه المرحله الثالثه سوري اللي هي بنكون عدينا 44 او اسبوع او حاجه زي كده الباجف بيبتدي يقل وفي حاجه اسمها ترانسفورمينج جروس فاكتور بيتا بتبتدي تعلى فالفيسلز اللي موجوده تقل بس يتكون مكانها فايبرس تيشو ويبتدي يحصل الريتينال ديتاتشمنت اللي هو ندخل في ستيج 4 و5. يبقى انا هدفي ان انا افحص الحاله في الزون اللي في النص اللي معمول عليه العلامه اللي هي الجرين ساين اللي هي الصح دي. المرحله دي اللي هي المرحله من عند 30 او 31 اسبوع لغايه 40 44 اسبوع دي المرحله كريتيكال اللي هيحصل فيها الار او بي تشينجز اللي انا محتاجه القطها في السكرين. كويس، يبقى احنا عرفنا انا المفروض افحص امتى. العيال ما بتتولدش كلها في نفس الاسبوع، في طفل بيتولد بري تيرم 22 اسبوع وفي طفل بيتولد بري تيرم 23 اسبوع وفي 24 و25 لغايه ما نوصل لل 30 او 31 اسبوع. طيب كل الاطفال دول هيتفحصوا امتى؟ هيتفحصوا لما يوصلوا عند ال 31 اسبوع. يبقى انا الطفل المولود 22 اسبوع في مصر ده بيعتبر ستيل بيرث، يعني ده مش هيتحط على ميكانيكال فنتليتور، ده هيتساب في الحضانه. لو الطفل ده اتولد عايش هيتساب في الحضانه، لو كمل ده قضاء ربنا خلاص ربنا اراد ان هو يعيش، لو دايت هو معتبر اصلا ستيل بيرث فده مش هيتعمل له اصلا ريسسيتيشن. في بلاد بره بيعتبروا ان الطفل ده لا انا من حق انا هخليه يعيش، وده الفكره بتعتمد على كميه الكوموربيديتيز اللي الطفل ده هو بري تيرم فبيبقى عنده مشاكل في اللنج مشاكل في الهارت مشاكل في حتت كتير في الجسم، فكل بلد بتقول لك ان الطفل الاكثر من كذا ما تعملوش اقل من كذا سوري ما تعملوش ريسسيتيشن عشان ده يبقى عنده مالتيبل كونجنيتال انوماليز مش هتسمح ان هو يعيش بعد كده فاحنا مش المفروض نعمله ريسسيتيشن. كل بلد حتى بقى رقم، احنا في مصر تقريبا عندنا اعتقد 26، معرفش هم قللوا عن كده ولا احنا لسه على الرقم ده، لكن بلاد بره بيعدي 22 و24 وبيعدوا مفيش مشكله. يبقى الطفل ده انا هستنى لما يوصل ل 31 اسبوع وابتدي افحصه، لان هي فيز 2 دي مش هتبتدي غير عند 31 اسبوع. طب افرض ان الطفل اتولد 29 اسبوع، 31 اسبوع ده قريب قوي، ده بعد اسبوعين، بالتالي مش هنكون عدينا المرحله الاولانيه اللي هي الفيز 1 اللي احنا قلنا عليها، فانا محتاجه اديله وقت زياده فهدي له اسبوعين كمان. يبقى انا في الاخر كده لو جيت احسبها انا هدفي ان انا افحص الطفل ده بعد 4 اسابيع من الولاده او لما يوصل 31 اسبوع ايهما ابعد. يبقى لو الطفل مولود 22 الابعد ايه؟ مش ان هو يتفحص عند 26، الابعد انه يتفحص عند 31. لكن لو الطفل ده مولود 30 مش الابعد ان انا افحصه عند 31، الابعد ان انا افحصه عند 34. يبقى هي القاعده نحفظها بقى 4 اسابيع او 31 اسبوع بوست منسترال ايج ايهما ابعد.
عشان اسكيب فيز 1 واكون دخلت في المرحله الثانيه اللي هي الفاجي فيها بيعلى ويبتدي يبقى فيه فعلا ار او بي تشينجز. طيب تسهيلا بقى على البراكتيشنر اللي هيصور زي ما دكتور احمد قال لك احنا عايزين نعمل نجيب يعني كل مثلا مجموعه حضانات يجيبوا كاميرا ويصوروا بيها. الناس في الحسابات في مصر والدقه مش جامده قوي فاحنا بنقول لهم 4 اسابيع مش هيحصل حاجه خالص لو فحص الطفل 22 عند 26 ورجع فحصه ثاني ورجع فحصه ثالث مش هنخسر حاجه. فلو في حد احنا فعلا كمان معلش يعني كمان احنا بنشجع يعني حضرتك دكتور مريم برضو كنت يعني برضو رايك وانا رايي كده من رايك برضو ان احنا اي حد يعني بيتبعت عشان يتفحص مش لازم نقول له ده انت مش مع الكرايتيريا او انت بدري لا نشتغل يعني نبص عليه نشجع اللي بعته نبص عليه برضو ما فيش مشكله خالص مش هياخد مننا حاجه بس نبقى شجعنا فكره الفندس اكزامينشن للناس اللي هم عشان كمان ما يعني دي بتقلل برضو فكره انه يعني لو حد بعت لك طفل فانت قلت لا ده بره السكرين كرايتيريا اللي انا هبتدي اقولها بعد شويه فهيبتدوا بقى الناس ايه لا ده بره السكرين كرايتيريا لا ده جوه فالناس هتبتدي تلخبط لان الناس مش مركزه قوي في الموضوع بتاع الحضانات مش مركزين قوي في القصه زي ما احنا مركزين فيها. والنقطه الثانيه ودي حاجه دايما انا بقولها للريزيدنتس الطفل اللي وصل لغايه عندك عشان انت تفحصه انت مش خسران حاجه ان انت تفحصه انت ما تعرفش الطفل ده ممكن تلاقي عنده كونجنيتال انومالي ممكن يطلع عنده ريتينوبلاستوما ممكن يطلع عنده وات ايفر في العين فيبقى فحصه فاده. احنا فكره السكريننج كرايتيريا ان انت ما ينفعش تنزل الحضانات لو انا مثلا بشتغل على 100 حضانه كل حضانه فيها 100 سرير ما ينفعش افحص ال 10000 حاله ما فيش حد يقدر يعمل كده. فهدف السكريننج كرايتيريا ان انا اقلل العدد اللي انا بروح افحصه لما انا اروح. لكن لو انا قاعد في عيادتي وبيجي لي عيان وعايز يكشف هكشف عليه عادي فيعني احنا مش خسرانين حاجه ان احنا نكشف على اللي جالنا زي ما دكتور احمد قال. طيب يبقى احنا دلوقتي عرفنا احنا بنفحص ايه وعرفنا امتى هنبتدي الفحص مين بقى يعني احنا اتفقنا ان مش كل الاطفال اللي دخلت الحضانه انا هروح افحصها انا حاطه سكريننج كرايتيريا. السكريننج كرايتيريا بتاعتنا في مصر هو اي طفل اتولد اقل من اور ايكوال 34 اسبوع او وزنه اقل من اور ايكوال 2 كيلو. في ناس هتقول لنا الرقم ده عالي فانا هنزل للجدول ده شكرا يعني ده جدول انا خدته من محاضره الدكتوره ساره توفيق هي معانا في الـ في الـ في الـ في الزوم يعني ومعانا في الشغل كمان يعني. الجدول ده بيلخص لنا السكريننج كرايتيريا في بلاد مختلفه. لو نزلنا تحت وبصينا على السكريننج كرايتيريا في الهند في انديا هنبص نلاقي الوزن كيلو 750 والايج 34 اسبوع يبقى هم واخدين ايج عالي. والسكريننج كرايتيريا في ايران اللي هو اللي فوقيه واخد الوزن 2 كيلوغرام والايج 32 اسبوع. بما ان احنا لسه ما حطيناش السكريننج كرايتيريا بتاعتنا في مصر انا لازم اخد اعلى ارقام موجوده وورلد وايد وابتدي اشتغل عليها. عشان كده احنا شغالين على 34 اسبوع سوري و 2 كيلو. طيب في ريسك فاكتورز ثانيه في ريسك فاكتورز ثانيه يعني انا ممكن يجي لي الطفل اكتر من 34 اسبوع او اكتر من 2 كيلو بس في اذر كوموربيديتيز وانا هوريكم حالات زي دي في الاخر في الانتراكتيف كيسز ان احنا بنشوف حالات بره السكريننج كرايتيريا دي بس قعد في الحضانه شهرين كان عنده كرونيك لانج ديزيز بور ويت جينر فقد وزن جامد جدا دخل في انفكتيف اندوكاردايتس في مشاكل كتيره قوي ممكن تخلي الطفل يقعد فور لونج وايل في انستابل سيتويشن ودي اللي بيقول لنا عليها غالبا بيكون دكتور المحضن. ودي بتخلي الطفل يتعرض ان هو يجيله ريتراكتيف بريماتيوريتي. يبقى السكريننج كرايتيريا لو انا جيت كده افنطها هحطها 3 بوينتس اقل منه ايكوال 34 اسبوع او مش معه يعني يا اي كرايتيريا فيهم تتحقق هي من السكرين كرايتيريا او وزنه اقل من 2 كيلو او عنده مالتيبل كوموربيديتيز ادت الى هو يتحط على الفنتليتور لفتره طويله يتحجز في الحضانه فتره طويله يفقد وزن لفتره طويله اي حاجه من الحاجات دي انا هعتبر اي كرايتيريا من دول كرايتيريا فور سكريننج وهفحص الطفل. يبقى دي الطريقه اللي انا هحدد بيها انا هفحص مين. واحنا بنفحص الاطفال في حاجه بنسميها هاي ريسك كرايتيريا يعني في طفل انا قلقان عليه اكتر من الطفل الثاني في طفل مور لايبل انه يدخل في الريتينوباثي بريماتوريتي
ايه بقى الهاي ريسك كرايتيريا دي؟ اول حاجة فيهم هي البيرث ويت، كل ما كان البيرث ويت اقل كل ما كان الريسك انه يدخل في ريتينوباثي بريماتوريتي اعلى. يعني الطفل اللي بيتولد 24 اسبوع ووزنه 900 جرام اسوأ من الطفل اللي اتولد 24 اسبوع ووزنه كيلو 100. يبقى كل ما الوزن قل كل ما كان هاي الريسك. طيب في حاجة اسمها برضو جيستيشنال ايج اللي هو الرقم اللي احنا بنقوله ده 34 و32 اسبوع. كل ما الرقم ده قل يبقى احنا بنفحص كل الاطفال اللي اقل من 34 اسبوع. لكن لما حد يكلمك يقول لك انا عندي طفل في الحضانة كان مولود 26 اسبوع انا قلقان على الطفل ده اكتر، الطفل ده لازم يروح يتفحص على طول. لكن الطفل اللي اتولد 34 اسبوع الريسك فيه اقل. فيعني مش بقول ان هو نعديه، بس احنا دايما بنوايم الريسك مين هاي الريسك ومين لور ريسك عشان لو اتزنقنا لو في حالات كتير لاي سبب. طيب يبقى كل ما كان الجستيشنال ايج اقل كل ما كان ورث، كل ما كان البيرث ويت اقل كل ما كان ورث. طيب وكمان بقى لو حاجه اسمها سمول فور جستيشنال ايج، اللي هو ايه يعني سمول فور جستيشنال ايج؟ يعني هو اتولد 34 اسبوع المفروض اتليست نتكلم يعني في الوقت ده بيبقى وزنهم كيلو 800 كيلو 700، ما ينفعش يبقى وزنه 900 جرام. يبقى ده طفل مولود حصل له كمان انترايتراين جروث ريتارديشن بلس ان هو مولود قبل ميعاده. لكن ده كمان مش مولود قبل ميعاده بس، ده كمان ديد نوت جرو للنورمال جروث بتاع الايدج بتاعه، فده از هاير ريسك فور ريتينوباثي بريماتوريتي زي ما انا هوريكم سلايد زي دي بعد شويه. لو الطفل اتولد وفقد وزن في اول 6 اسابيع او از نوت جينينج ويت في اول 6 اسابيع برضو ده بيزود الانستنس ان هو يجيله ريتينوباثي اوف بريماتوريتي اللي هي المرحله الاولانيه بتاعت الجروث ما بتمشيش كويس، اللي هي المرحله اللي هي فيز 1 دي ماشيه وحش، او اتحط على الاكسجين لفترات طويله. والمور امبورتنت مش بس ان يكون اتحط على الاكسجين، ان هو بيكون بيتعمل له فلكتويشن، ودي خطوره بقى الحضانات اللي هي ارخص مش الحضانات الكبيره. يعني الحضانات الغاليه مش كلها طبعا بس غالبا مش بيبقوا محتاجين ان هم يفضوا السرير بسرعه، والحاله ممكن تقعد شهرين وثلاثه في الحضانه، فبتتحط على الاكسجين ثيرابي وتتسحب ببطء. في الحضانات الرخيصة اللي هي بيدخل فيها الطفل يقعد اسبوعين ثلاثة ويخرج، الحضانات دي مشكلتها ان هم بيحاولوا ان هم يسحبوا الحالات بسرعة من على الفنتليتور، فيبتدوا يسحبوا الحالة من البنت ويحطوها على السي باب، الحالة الاكسجين ساتوريشن يقل يروحوا مرجعين تاني للفنتليتور يبقى الاكسجين ساتوريشن يعلى، يروحوا ساحبينه تاني ومنزلينه على السي باب. كل ده في محاولات ان هم يعملوا له رابيد يعني بنسميها يعني يسحبوه بسرعه من على ويننج ويننج يعني ويننج اه بالظبط، يعملوا له رابيد ويننج من على الاكسجين. والمحاولات دي للاسف بتنتهي بحدوث ريتينوباثي بريماتوريتي سريعه جدا، فدي مهمه جدا ان احنا نبقى عارفينها عشان انت اللي هتنبه دكتور المحضن ان الحاله دي بتتدهور بسبب ان حضرتك بتسحبها من على الاكسجين. الحاله دي حضرتك لازم تسيبها على اكسجين ليفل ستيبل فور اوايل لغايه ما هي تتحسن، وبعد كده حضرتك تبتدي تعمل لها ويننج براحتك، والكلام ده هنقوله بعد شويه. البيبر دي بيبر ظريفه جدا اتنشرت في 2018 عن الانستنس والارلي كورس بتاع ريتينوباثي اوف بريماتوريتي. البيبر دي لخصت الكلام اللي انا بقوله، ان ريتينوباثي بريماتوريتي از انفرسلي بروبورشنال للبيرث ويت، كل ما البيرث ويت قل كل ما الار او بي سيفيريتي زادت. طيب الجستيشنال ايج كل ما يقل كل ما السيفيريتي زادت. بصوا على الارقام اللي مكتوبه باللون الاصفر اللون اليالو كولرز، لما هنبص عليهم هنبص نشوف انه الاطفال المولودين اقل من 30 اسبوع الانستنس اوف سيفير ار او بي اللي هو محتاج علاج كانت 15%. طب اللي اقل من 24 اسبوع الانسيدنس فيهم وصلت ل 50%، يعني نص الحالات دخلوا في سيفير ريتينوباثي بريماتوريتي. وبالتالي كل ما البيرث كل ما الجستيشن ايج قل كل ما كنت قلقان اكتر. طيب لو جمعنا بقى الاثنين البيرث ويت والجستيشنال ايج فالحاله بقت سمول فور جستيشنال ايج، هنبص نلاقي برضو الانسيدنس زاد. يعني الاطفال اللي هم اقل من 24 اسبوع دول اللي وزنهم اقل من 900 جرام 95% من الحالات دخلوا في ريتينوباثي بريماتوريتي، يعني تقريبا كل الحالات جالها سيفير ار او بي واحتاجت علاج. بينما لو وزنهم اكتر من 600 جرام الانسيدنس دي قلت باي 30%. فكل ما كان اصغر وزنا
مقارنة بالإيج بتاعه، فدي حاجة تهمني. يبقى أنت مش رايح تبص على عين طفل، أنت رايح تشوف الطفل، لازم تسأل الطفل ده كان مولود كام أسبوع، مش بس عشان screening criteria، عشان تقارن طب وزنه كان قد إيه، وتبتدي تتناقش مع دكتور المحضن. بعد شوية هتبتدي أنت تعرف هو small for gestational age ولا ده وزن كويس بالنسبة لـ gestational age. طب في البيبر دي لقوا ان الاطفال اللي اكتر من 30 اسبوع واكتر من 1500 جرام الـ instance of severe interruptive prematurity is still 0.75%، ودي مش instance قليلة. وبالتالي هم قالوا لك برضو افحص الحالات اللي هي ايه اكبر من كده، في برضو instance ان هم يبقى في حالات محتاجة treatment زي ما احنا بنعمل بقى 34 اسبوع و 2 كيلو. طيب لما فحصوا الحالات دي رأوا التينوباتي بريماتيوريتي بتظهر امتى؟ بتظهر في الفتره لو احنا بصينا على الكيرف هنلاقي اعلى وقت بيحصل فيه التينوباتي السيفير ار او بي الفتره اللي هي ما بين 31 او 32 اسبوع لغايه 40 اسبوع. دي المرحله الكريتيكال اللي احنا بنشوف فيها كل الار او بي تشينجز. بعد ما الطفل يعدي 40 اسبوع غالبا هيحصل يا سبونتينيوس ريجريشن يا اوريدي هيكون ديتاتشد وخلاص، يعني دخلنا بقى في المرحله الرابعه والخامسه. طيب يبقى السكرينينج كرايتيريا بتاعتنا هي اي طفل اقل من 34 اسبوع او ايكوال يعني، او اي طفل اقل من 2 كيلو، او انه يكون عنده other comorbidities. تعالوا بقى نتكلم في الاذر comorbidities. ايه بقى الاذر ريسك فاكتورز اللي انا كل ما اروح الحضانه اسال عليها؟ اولا من اول مره المالتيبل بيرس بيزود، يعني التوينز او التريبلتس الانستنس فيهم اعلى. كلهم لا مش لازم، يعني ممكن نلاقي واحد عنده واثنين كويسين. لازم الواحد الأسوأ في الكرايتيريا؟ لا بقى مش لازم، يعني في التريبلتس والتوينز لا مش ما فيش قاعده. يعني ممكن نلاقي الطفل بعكس اللي كان مثلا وزنه اكتر هو اللي جاله ار او بي والطفلين التانيين عدوا. دي ليها علاقه بقى بالتوين ترانسفيوجنز وحاجات زي كده. تاني حاجه البرونكوبالمونري ديسبليزيا نيكروتايزنج انتيروكولايتس اللي هيروح يفحص برضه في الحضانات هيلاقي ان ده فيري كومن، ان انت تلاقي الحاله مكتوب عليها ان اي سي نيكروتايزنج انتيروكولايتس. اكسجين اكسبوجر اكتر من 30 يوم، الفلكتويشنز زي ما قلنا، ريسبيراتوري ديستريس سيندروم، مالتيبل بلاد ترانسفيوجنز دي من الحاجات برضو اللي متعهد عليها في الحضانات ان البليتليتس تبقى قليله او الهيموجلوبين قليل فنفضل ندي بلاد ترانسفيوجنز، دي بتزود الانستنس. انتروفنتريكولار هيموريدج برضو ده فيري كومن، ده ليه 4 جريدز، كل ما الجريد بتاعه عالي كل ما كان الانستنس اوف ان الحاله تدخل في التينوباثي بريماتيوريتي اسوء. طيب في شويه بقى بيبرز اتكلمت على حاجات معينه بتحصل في الحضانه، هل تعرض الطفل لللايت بتاع الحضانه لو اتحط على الريساسيتير او حاجه زي كده ده ليه افكت؟ لا ده ملوش افكت على الريتينوباثي بريماتيوريتي. الاكسجين ساتوريشن، الاكسجين ساتوريشن لو قللناها هيقلل للريتينوباثي بريماتيوريتي سيفيريتي بس هيزود الانستنس اوف المورتاليتي بتاعت الطفل، وبالتالي ات از نوت ريكومندد ان احنا نقل عن يعني احنا عايزين الطفل يكون ما بين 90% ل 95%، هو المفروض كده الاكسجين ساتوريشن يبقى كده، فاحنا مش عايزين نقلله عن الاكسجين ساتوريشن كويس، بس في نفس الوقت افويد الفلكتويشن، يعني دي الحاجه اللي احنا نقدر نلعب فيها ان احنا ما نفضلش نسحب ونرجع. السيرفاكتنت اللي بيدوه للاطفال عشان يحسن اللنج كونديشن بيقلل الانستنس اوف السيفير ار او بي. البرينيتال ستيرويدز دي بتتاخد في حالات الكرونيك اوبستراكتيف لنج ديزيز برضه دي ليها بروتكتيف رول. فيتامين اي از كونتروفيرسيال هو بروتكتيف ولا لا مش معروف قوي. والبروبرانولول برضه بيتقال ان هو ليه بروتكتيف رول. كل دي ستاديز اتعملت عشان تشوف يعني فاكتورز ممكن تاثر ولا لا. طيب نرجع بقى احنا كل الناس معايا هنا ولا في حد؟ تمام دكتوره مريم. طيب ايوه انا معاكم. في زميل بعت لنا بيقول ممكن تضغطي على بلس اللي عندك في الكيبورد بلس عشان يطلع الماوس عندك. في بلس عندك؟ ايوه الماوس شغال. يا سلام يا سلام. فين دكتور توفيق؟ لا احنا بنشكر دكتور مصطفى اللي بعت النوت دي. دكتور مصطفى جدا الصراحه ميرسي جدا لحضرتك. بلس عشان طب تمام تمام اوكي تمام هايل. طيب يعني احنا الهدف بتاعنا من السكريننج زي ما احنا اتفقنا ان احنا عايزين نلقط الحالات بدري، مين هيحتاج علاج مين هيحتاج فولو اب. الكيسز اللي مش محتاج علاج هنعمل لها فولو اب، دي بنسميها تايب 2 بري ثريشولد او اقل.
دكتور وائل وصف لنا التايب 1 بري ثريشولد اللي انا هقوله دلوقتي بعد شويه. التايب 2 بري ثريشولد ده اللي هو انا قلقان عليه بس هو مش محتاج علاج دلوقتي، فانا هتابعه كل 3 ايام. يبقى لو انا حاسس ان القلق دي الحاله دي كريتيكال بس انا مش متاكد انها محتاجه تريتمنت، انا هبص عليها بعد 3 ايام. طب لو هي احسن من كده هبص عليها بعد اسبوع او اسبوعين على حسب جدول هقوله بعد شويه. اول الاحتمال الثاني ان الحاله دي محتاجه تريتمنت اللي هو الجدول ده، الحاله دي محتاجه تريتمنت. دول نوعين اتفقنا، النوع الاولاني اللي هو التايب 1 بري ثريشولد اللي هو بيمشي في الستيتشنج العاديه بتاعتي وده بيتعالج في خلال 72 ساعه، او انه يكون اجريسيف بوستيريور تينوبثي في بريماتوريتي وده محتاج يتعالج في خلال 48 ساعه. طيب نيجي بقى نبص على هو انا لما بدوس على البلس بيبان لكم ده اللي هو السلايد سايد بار طيب مش مشكله بس هي مش مضايقانا في حاجه يعني مش مضايقانا في حاجه. طيب احنا التايب 1 بري ثريشولد هو اي باثولوجي في زون 1 احنا عايزين يعني نفكر في الار او بي ده بطريقه منطقيه، اي حاجه قريبه من المنطقه بتاعه الماكلة هي حاجه خطيره جدا. فزون 1 ده هو عباره عن المنطقه اللي حوالين الديسك والماكلة، فلو انا قريب من الديسك والماكلة يبقى الباثولوجي دي لو حصل فيها ديتاتشمنت هتبقى هتاثر على الفيجن بتاع الطفل فيري ايرلي، وبالتالي انا قلقان عليه، الطفل ده لازم يتعالج على طول. فاي باثولوجي في الحته السنترال اللي حوالين الديسك والماكلة ومعاها بلس يعني معاها دايلاتيشن تشوستي في البلاد فيسلز اي هاف تو تريت، يبقى انا ببص على الحاله لقيت central area blood vessels are dilated and tortuous، فقلت عملت يعني او علمت اول علامه ان انا عندي بلس. ببص على blood vessels اخرها فين؟ في زون 1. اي pathology في زون 1 ومعاه بلس اي هاف تو تريت في خلال قد ايه؟ 72 ساعه يعني 3 ايام. طيب ما عنديش بلس او مش الفيسلز مش dilated قوي بس انا شايف new vessels في زون 1 يبقى انا برضو اي هاف تو تريت. يبقى اي pathology في زون 1 قابل انه يقلب لديتاتشمنت اي هاف تو تريت نيو فيسلز من غير بلس او ستيج واحد او اتنين ومعاهم بلس. تمام. طب لو دخلت بقى في المرحله الزون اللي بعديها اللي هي زون 2، زون 2 ابعد شويه وبالتالي انا مش قريبه قوي من الفوبيا، فعشان ابقى لازم اعالج لازم اكون عندي ستيج 2 يعني عندي ريتش او عندي نيو فيسلز اللي هي هتقلب خلاص بديتاتشمنت ولازم يكون معايا بلس، يبقى لازم سنترال يكون شفت بلس ديسيز وبعدين ماشي مع البلاد فيسلز لقيتها دخلت في زون 2 وانتهت بريدج عالي شويه او بنيو فيسلز ساعتها اي هاف تو تريت برضه في خلال 72 ساعه. طب لو الفيسلز دخلت زون 3 خلاص بقى هو ده اصلا مفيش مشكله مفيش كرايتيريا في زون 3 فور تريتمنت. طيب ايه بقى الحاله اللي انا هبقى قلقان عليها بس هي ما دخلتش في الكرايتيريا بتاع تريتمنت اللي هي التايب 2 بري ثريشولد؟ تايب 2 بري ثريشولد دي هي كل باثولوجي في زون 1 بس ما كانش معاه بلس وبالتالي انا مش محتاجه اعالجه دلوقتي ما عدا ايه ان يكون في نيو فيسلز، يعني نيو فيسلز الستيج اللي بعدها هي الديتاتشمنت وبالتالي اي هاف تو تريت. يبقى لو انا بصيت سنترالي ما لقيتش بلس ديزيز بس لقيت ان الفيسلز واقفه في زون 1 يبقى انا اي ام فيري بوستيريور وبقيت الريتنا كلها از افاسكولار نسبه الباشف عاليه، يبقى الحاله دي انا قلقان منها بس هي ما فيهاش بلس وما فيهاش نيو فيسلز وبالتالي انا مش محتاجه اعالج دلوقتي لكن انا هتابعها كل 3 ايام. طب لو الفيسلز في زون 2 وما عنديش بلس برضو بس انا شايف حته شاكك ان فيها نيو فيسلز، احنا لو عندنا نيو فيسلز اكتر من 3 كلوك اور اكيد هيكون في بلس، لكن لو احنا بنتكلم ان يكون في تافت صغير انا شاكك ده نيو فيسلز ولا مش نيو فيسلز في زون 2 ومش شايف اي بلس ديزيز سنترالي، ساعتها برضو انا هبقى قلقان على الحاله لان ستيج 3 لو بقى معاها بلس يعني 1 كرايتيريا تزيد يبقى انا محتاج ان انا اعالج، يبقى بالتالي الحاله دي احنا محتاجين ان احنا نعملها تريتمنت. دي برضو هنسميها تايب 2 بري ثريشولد هنتابعها كل 3 ايام. برضو نرجع نقول لو الباسس دخلت في زون 3 خلاص انا عديت مرحله اصلا الخطر ما عنديش المشكله دي خالص. طيب يبقى التايب 1 بري ثريشولد هيتعالج في خلال 72 ساعه، التايب 2 بري ثريشولد هيتشاف في خلال 72 ساعه ان كيس ان انا محتاجه اعالجه ولا لا. طب لو انا بقى اقل من كده، لو انا اقل من كده لو انا في زون 1 يبقى ماكسيمم الحاله اللي لازم تتشاف في خلال اسبوع، يعني ده اختصار الكلام. انا حاطه لكم الجدول ده نشيل بقى دي ممكن تصوروا الجدول لو حد عايز يعني يصوره، ده الجدول الستاندرد بس هي للتسهيل. لو انت في زون 1 ماكسيمم لازم تشوف الحاله دي في خلال اسبوع، لو انت في زون 2 بوستيريور يعني قريب من زون 1 تشوف الحاله دي في خلال اسبوع الى 10 ايام، لو
بريفرال زون 2 يبقى ممكن تشوفها كل اسبوعين. لو دخلنا في زون 3 بص على الحاله كل 3 اسابيع يعني بالرقم، فدي سهله جدا. دكتور احمد كان عنده حاجه على التايب 1 والتايب 2 بري ثريشولد، لو حضرتك تحب تدخل بيها دلوقتي وبعد كده نكمل ولا ايه؟ طيب يعني ما في يعني ما فيش مشكله، ممكن حتى نحطها في الاخر. بس انا بس كنت عاوز اقول حاجه، ان يوسف عنده فكره كويسه في يعني بالنسبه اللي هو نتابع بعد اسبوع واسبوعين، تحب تقولها يا يوسف؟ انا في طريقه كده هي زي تغشيشه كده، مش يعني هو الكلام الدكتور مريم قالته هو الساينتفكلي ساوند وايفيدنس بيست، لكن اللي انا بعمله بصراحه ان انا بعد بسال نفسي هو العيان ده محتاج يحصل ايه عشان يتعالج، وعدد الايفنتس اللي محتاجه تحصل بتبقى عدد الاسابيع اللي محتاجين نستناها، ولو ايفنت واحد بس ساعتها ممكن نقلله لمره او اقل من مره كمان في الاسبوع، اكتر مره اسف في الاسبوع. يعني مثلا لو خدنا اكزامبل العيان اللي عنده ستيج 1 ان زون 2 without plus، العيان ده عشان خاطر يتعالج محتاجين الستيج 1 تتحول تبقى ستيج 2، ادي ايفنت، والنو بلس محتاج يتحول يبقى بلس. يبقى there are two events for this infant محتاجين يحصلوا. لو بصينا على الطفل ده على الاكزامبل ده في الجدول من الدكتوره مريم هنلاقي انه it is acceptable انه هو يتشاف بعد اسبوعين، وهي دي الطريقه اللي احنا بس بنفتكرها بيها كتشيت شيت كده كتغشيشه يعني لينا. على العكس مثلا طفل عنده stage 2 in zone 2 without plus، او ده بس محتاج plus disease بس انه يحصل، لو قلب plus يبقى ده محتاج يتعالج، يبقى ده هيتشاف مره في الاسبوع او حتى اقل لو انا قلقان، لو انا قلقان ان هو 3 plus او 2. بس هي دي طريقه يعني ايه بلدي بنستخدمها كده، مش ايفيدنس بيس طبعا، بس هي بتوصل لنفس النتيجه اللي الدكتوره مريم قالها. طب انا دكتور احمد انا عايزك تقول الحته دي دلوقتي عشان الناس تبقى جمعت ال طيب يعني طبعا انا يعني اوكي ان الناس تبقى مركزه فيه. يعني انت دلوقتي يعني انتوا اكيد اتلخبطتوا، وانا كتير بقعد اراجع على الكريتيريا امتى نعالج. طبعا زمان ما اعرفش بقى انتوا لحقتوا الفتره دي ولا لا، بس ايه كان في حاجه اسمها ثريشولد دي اللي هي يعني ليها كريتيريا اشد بكتير قوي من البري ثريشولد ده، وعشان كده هم قالوا يعني لما عملوا الاستدي اللي هي اللي اسمها الايرلي تريتمنت ده الايرلي تريتمنت ار او بي او ار او بي ستدي دي قالوا لا احنا عاوزين نعالج بدري شويه، فقالوا البري ثريشولد تايب 1 ده هي زي ما الدكتوره مريم قال، فاحنا عشان نحفظها انا يعني برضو زي ما الدكتوره مريم قالت احنا هنمشي في ستيبس. ف يعني دلوقتي احنا ودي صوره يعني عاديه نتخيل انها لطفل، ودي زون 1 وزون 2. بعد كده احنا بنبص مبدئيا على السنتر نشوف اذا كان بلس ولا مش بلس، نشوف في زون 1 اذا كان في ستيج 1 او 2 او 3، ونبص بعديها على زون 2 اذا كان في ستيج 1 او 2 او 3. ما ننساش طبعا ان احنا بنبص تمبرال ونيزل عشان لا يعني ساعات نبص تمبرال نلاقي الدنيا كويسه بس نيزل المشكله في النيزل، فالحته ده هي مهمه نيزل او سوبير او انفيريو، صحيح التمبرال اكتر بس البيت حته مهمه برضو. فدي الصوره اتمنى نكون يعني كده حافظينها فيجوالي كده عشان نقول اللي بعديها. تخيل بقى دلوقتي ان دلوقتي اول حاجه بنبص عليها هي السنتر اللي هي اذا كان بلس او لا، اذا ما كانش فيه بلس هنعالج ايه من دول؟ هنعالج ايه من دول؟ هنعالج دي بس ستيج 3 بس. اوكي؟ طبعا هي يعني ان احنا نشوف ستيج 3 ومن غير في زون 1 وما فيش بلس دي يعني مش بنشوفها كتير، ولكن هم حطوها عشان ما نقعدش نفكر اذا كانت دي بلس ولا لا. اذا شفنا نيو فيسلز في زون 1 يبقى خلاص هنعالجها ايا كانت. تمام. ف يبقى احنا كده بنبص سنترال، وبعد كده لو لقينا ان مفيش بلس بنشوف انهي سيج اللي هتتعالج. السيج بس 3 في زون 1 هي اللي هتتعالج، فالصوره دي للنو بلس. طيب لو كانت بلس يبقى كل زون 1 لو فيها اي ستيج هتتعالج، او ستيج 2 و 3 في زون 2، يبقى دول اللي متظلل بس بالاحمر بقى هم دول اللي هيتعالجوا. تمام. يبقى بس تاني بس باكد على الناس ان مش المقصود فيها الـ المكان
المقصود بيها الستيج يعني عشان بس الناس ما تفتكرش ان انا بدور في الحته دي لا يعني هو الستيج هي مش هتبقى في الحته دي بس او هتبقى ستيج 1 و 2 و 3 كلهم مع بعضهم لا انا بتكلم ان ستيج 1 في اي حته وستيج 2 في اي حته وهكذا اذا ما كانش في بلس يبقى بس ستيج 3 هي اللي بتعالج الحته دي بس اللي متعلمه دي هي اللي هتعالج يعني نبص على الصوره دي كويس كده ونفتكرها اما في البلس زون 1 ستيج اي ستيج هتتعالج و زون 2 ستيج 2 و 3 هتتعالج طبعا كمان الاجريسيف بوستيرير انا هحاول اعمل الحته دهيت على جي اي اف او فيديو سريع كده بحيث انها تبقى معانا كرفرنس دايما في موبايلاتنا هحاول اخلصها بكره ان شاء الله مع بعض ممكن اضيف حاجه دي الصوره دي بتهايلايت لينا قد ايه ان البلس از ا فيري كريتيكال decision making factor طبعاً. ان احنا العالي يعني البلس الاعتماد دلوقتي once كله على البلس حصل الدنيا كلها حمرت انا دلوقتي وانس ان انا عندي بلس اي ستيج اي ستيج في زون 1 هعالجها وستيج وزون 2 من اول ستيج 2 فما طالع يعني 2 3 يبقى انا البلس عندي غالبا بعالج ما عدا لو انا في زون 2 ومعايا ستيج 1 بس ممكن اضيف حاجه يا دكتور احمد دكتور اتفضل دكتور احمد دكتور مريم الجدول بتاع الفولو ابس مفترض ان الطفل كويس ان الطفل وزنه بيزيد كويس وحالته العامه كويسه فاحنا دايما بنقول للاب والام بالذات الطفل اللي هيجي كل اسبوعين او كل 3 اسابيع نقول لهم هو هتيجي بعد اسبوعين او بعد 3 اسابيع بس لو حالته العامه ساءت لاي سبب بالذات الوزن بدا يقل او البيبي ما بيرضعش كويس بيرجع سخن او تعب تعالوا قبل الاسبوعين او قبل الثلاث اسابيع لانه برضو احنا اسيومينج ان هو بيكبر وكويس لو هو مش بيكبر او مش كويس وده برضو تاني هو ده مش بيزد مش قادر اقول انه بيزد على ايفيدنس على قد ما هو بيزد برضو على براكتس ان احنا بنلاحظ احيانا الاطفال كويسين كان كويس جدا جدا ونقول له تعالى بعد اسبوعين يجي بعد الاسبوعين يلاقي ستيج 3 طب ايه اللي حصل في الاسبوعين دولت فنسال الام او الاب ده هو على فكره كان بيرجع ده هو سخن جامد قوي دخل الحضانه تاني اي ايفنت جامد حصل للبيبي احنا لازم نبقى عارفين عليه عشان ساعتها ممكن البيبي الاوكيلر كونديشن اللي كانت كويسه تبدا تسوق تاني الحاجه الثانيه برضو التايمينج بتاع التريتمنت اسيومينج ان البيبي ده كان بيبقى سكريند في الوقت الصحيح لو جالنا بيبي متاخر اول مره يجي وهو عمره 45 يوم ويوميها هو ستيج 3 ان زون 1 واقدر اعالجه يوميها ما استناش ال 48 او 72 ساعه لان انا اوريدي هو ممكن يكون ده خلاص على وشك ان هو يديتاتش اللي هستنى اللي هدي نفسي فرصه التنفس اليومين او الثلاثه دولت ده ان انا امسك انا اللي بسكرين وبسكرين في الوقت الصح والبيبي شايفه في الايام الصح وفولوينج ابس برضو تاني ده بيزد على براكتس مش قادر اقول انه بيزد على ايفيدنس بس بيزد على براكتس شكرا معلش دكتور احمد معلش ممكن تفتح السلايد تاني اللي حضرتك كنت حاططها سلايد معموله حلوه قوي عجباني قوي في ناس هنا بس اتلخبطت في الحته بتاعه الزونز ازاي بنجيبها بالعدسه فحضرتك ممكن تصححها ازاي بنعرف زون واحد وزون اثنين وكده يعني في ناس سأل عليها في المسج ايوه حلوه دي يعني زي طب حضرتك قوليها يعني ال 28 قصدك اللي هي يعني اخر من الديسك اخر حضرتك قوليها يعني احنا دلوقتي السيركل اللي رسمها دكتور احمد دي اللي هي زون 1 هو الكرسر بتاعي باين كده عندكم لا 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 لا, لا انا اللي انا اللي بتحرك طب انا الكرسر بتاعي باين يو كان جيف هير ذا ماوس يا دكتور احمد يعني انت بصي مش عارف الكلام ده بتاعها فيو اوبشنز فلاين فيو اوبشنز فوق وريكويست ريموت كنترول جيف ماوس كنترول تو اوكي حلوه التكنولوجي برضه المايك المايك معاك الماوس معاك الماوس معاك كود يعني حركي انا حاسه انه مش معايا برضه بيتحرك ايوه بدا يتحرك يعني احنا دلوقتي هي دبل المسافه اللي ما بين الديسك يعني انا عندي الديسك هو الفوفيا ودبل المسافه وبعدين رسمنا السيركل دي كده زون 1 طب هي بالعدسه ال 28 اكشولي الفيديو اللي انا وريته لكم في الاول خالص اللي كنت بوريكم ازاي بنبص سنتر لو انا جبت الادج بتاع الديسك في وان سايد من الصوره هي اخر العدسه ال 28 هيكون ده يعني هو مش هتجيب لي غير الاريا دي الكرسر باين عند الناس صح ايوه ولا انا مش باين
باين. لا لا قصدك اخر زون 2 انا اللي بتحرك. انت اللي بتتحرك. انت مش باين بالنسبه لي قوي. انا مش شايفك يعني. يعني لا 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 شيل البلاس دي يا دكتوره. ايوه يعني انت ايوه اتحرك كده بالماوس اللي هي اللي هي الجزء اللي ما بين الديسك. لو في وان سايد يبقى انا اخري هشوف اخر الايدج السيركل بتاع زون 1. زون 1 العدد. ايوه التمبورال بس. انا مش هشوف غير الاريا التمبورال دي بس جوه العدسه اللي هي ما بين الاثنين اركيدز والديسك. هو ده اللي هيبان في العدسه لو الديسك في وان سايد. لو انا جبت بصيت نيزل وخليت الديسك على الاذر سايد هجيب اخر زون 1. نفس الكلام لو بصيت upper لو بصيت lower. يعني الديسك one side الحدود زون 1 هو اخر جزء من الصورة. يعني فكرة استخدام العدسة 28 مع الوقت احنا بنعملها بعينين. انت بتبص وتشوف المسافة ما بين الديسك والفوفيا قد ايه تاخد دبل المسافة دي بعينيك وتقول خلاص ده نهاية زون 1 وكل ما هو متشاف بعد كده هو زون 2 زون 3 هي حته تمبورال ما نقدرش نشوفها غير لما نعمل اندنتيشن. فيعني اي هاف تو بريس اجيب الاورا عشان اشوف اخر حته في زون 3. فاي حاجه انت شايفها بعد زون 1 هي عباره عن زون 2 طالما انت مش عامل رولينج للعين جامد او عامل اندنتيشن. انا ممكن دكتوره مريم اوري لحضرتك تقولي دلوقتي على سلايد ثانيه واحده عشان كذا حد سائل عليها دي. لو عرفت بس اعملها انا كمان. نبا اي ويل ستوب يعني اي ستوب ماي لا مش هعرف برضو. ليه لا عشان انا على الموبايل. اوكي ارجع بقى عشان الناس تتعب مني. طيب يبقى احنا دلوقتي عرفنا احنا هنعمل سكريننج. يعني ازاي بنعمل السكريننج. يبقى احنا فهمنا احنا بنبص على ايه بالظبط. عرفنا امتى هنعمله اللي هو 4 اسابيع الى 31 اسبوع بعد الولاده. او سوري ان هو يكمل 31 اسبوع او بعد 4 اسابيع من الولاده. عرفنا امتى بنعالج وعرفنا امتى محتاجين ان احنا نعمل الفولو ابس بتاعتنا على حسب الكرايتيريا. ندخل بقى في النقطة اللي بعد كده. انا دلوقتي يا واحدة بس نعم. هو حاجة عاملة شير ما لسه السكرين بتاعتك بخلاج في طيب. حد اسمه دكتورة مجدة اظن او حاجة هي اللي عاملة شير. عاملة شير زي عاملين شير للسكرين بتاعتك دكتورة مريم. حاضر حيلا انا شير. اوكي تمام كده انتوا معايا دلوقتي صح؟ تمام. ايوه صح كده. احنا رحنا فحصنا الحاله في الحضانه والحاله دي هتحتاج فولو اب. الفولو اب بتاعي مش هدفه ان انا اروح النهارده ابص عليها وبعد اسبوع اروح ابص عليها يعني يو هاف ا رول تو دو في الفتره اللي انت بتعمل فيها الفولو اب دي. الرول دي هدفها ان حضرتك بتشوف الحاله النهارده. الحاله الصوره مثلا اللي عندنا دي عباره عن ستيج 1 في زون 2 الصوره دي نيزل وما عنديش بلس ديسيز باين في منطقه السنترال. رحت ابص على الحاله دي بعد اسبوعين لقيت الحاله بقى فيها بلس عنيف وستيج 2 بقت ستيج 3. في حاجه غريبه بتحصل في الحاله يبقى لازم اراجع مع الدكتور بتاع الحضانه الحاله دي ايه المشكله اللي بتحصل فيها لانه مش متوقع ان انا الاقيها بتبروجريس بالسرعه دي. طيب ايه المشاكل اللي ممكن تحصل في الحضانه وانا ممكن اصلحها مع الدكتور بتاع المحضن وانا بتابع الحاله ولقيتها بيت بروجريس عشان افويد ان انا نحتاج تريتمنت. اول حاجه الويت جين. يبقى انا كل زياره للحضانه بشوف فيها الحاله انا بسال الطفل ده بقى وزنه قد ايه. انا رحت النهارده اول مره شفت حاله لقيت وزنها كيلو 500. المره اللي بعدها كيلو 520 بعد اسبوع. This is too late. المفروض الحاله تزيد اتليست 50 جرام في الاسبوع. لو هي بتزيد اقل من كده يبقى في مشكله. لو انا رحت بقى الحاله دي كانت مولوده كيلو 600 وانا رايحه افحصها بعد 4 اسابيع لقيتها كيلو 620 ده في مشكله كبيره. الطفل ده اصلا اكيد لوست ويت في المرحله الاولانيه دي. يبقى انا لازم اقول لدكتور المحضن ان الويت جين هو بيبقى بالنسبه له هو عايز الحاله تزيد وزنا عشان يخرجها. لكن انا لو قلت له ان لا ده كمان زياده الوزن ممكن تفويد انه يحصل كبير اكتر انا اديته يعني حاجه زياده تخليه يتحمس انه احنا عايزين نزود الوزن ده في وقت اسرع. وده ممكن يعمل ريجريشن في الباثولوجي.
يعني انا في مره حاله كنت بتابعها في حضانه، الحاله كانت ستيج 0، الزياره اللي بعدها بعد 1 ويك بقت ستيج 1، الزياره بعدها بعد 1 ويك بقت ستيج 2، ده فيري رابيد بروجريشن، في حاجه غلط بتحصل. البنت دي كان عندها مشكله في الاسوفجس وعملوا لها عمليه، ولما البنت بدا وزنها يزيد كل الباثولوجي دي ريجريست. الاوبشن الثاني ان البنت دي كانت تدخل في ستيج 3، فاروح احقنها في الحضانه لانها مش هتخرج وتفضل عندها المشكله بتاعه الويت جين، هتتحسن شويه وبعد كده الويت جين ما بيتحسنش، هتسوق تاني وهنحتاج نحقن تاني. فالحل مش ان انا اي بيك ات اب تو تريت، لا اي بيك ات اب كمان عشان اعدل الباثولوجي البروجريشن بتاع الباثولوجي. تاني حاجه مهمه جدا زي ما قلنا، ودي انا بقولها في كل حضانه اول ما بدخل، يا جماعه بليز افويد اوكسجين فلكتويشنز. يعني اول ما بدخل اسلم كده سلام عليكم، شفنا البيبي كويس تمام او لا ده مش حلو قوي ده هنبص عليه بعد تايم، لو سمحتوا avoid oxygen fluctuations. لما بننسيست على المعلومة دي كذا مرة they take care من بالذات الحالات اللي احنا بنتابعها. ثالث حاجة الجنرال condition، يبقى الجنرال condition اللي هي نعرف بقى الطفل عنده COPD لما يتعالج ده بيتحسن، يبقى انا افهمهم ان كل حاجة بتحصل للطفل بعيدا عن عينه بتأثر لي على السيفيريتي، لانه هم مش مركزين برضو قوي في الحتة دي، لما احنا بننسيست عليها هم بيهتموا. ويعني انا في بعض الحضانات وصلنا مع الدكاتره ان هم يكلموني يقولوا لي الحاله صدرها تعب تعالي بصي عليها قبل الفولو اب الجديد، يعني هم بقوا مركزين ان اللي بيحصل جنرال هي افكت الاوكيولار باثولوجي، فانا قايله هنشوفها بعد اسبوعين، لا على فكره البنت تعبت انت المفروض تيجي تشوفيها الاسبوع ده. فدي حته مهمه جدا. طيب ده هيفرق معايا بقى في ايه؟ هيفرق معايا في حاجتين. اولا يو كان افويد تريتمنت في بعض الحالات. الصورة اللي أنا حطها دي صورة لحالة كان عندها retinopathy في prematurity وحصل spontaneous regression. أدي مكان لاين قديم، في هنا لاين فينت قوي لونه أبيض، ده كان مكان الباثولوجي القديم. لما حصل regression بصوا الباسكريتشر وصلت لغاية فين. البنت دي كانت مفروض إنها تتعالج وهي في زون 1، دلوقتي هي مفروض إنها تتعالج وهي في زون 2. اكشوالي ما عندهاش اكتيف ار او بي دلوقتي، هي بس اتبقى عندها بريفرال ايفاسكولار ريتنا اللي هي اتكلمنا عليها دكتور يوسف بكره ويقول لنا ان احنا محتاجين ان احنا نعالجها برضه. الطفل ده هيحتاج يعمل ليزر. الليزر ده بدل ما انا هعمله والطفل وزنه كيلو 900 ومحجوز في الحضانه والجنرال كونديشن بتاعته وحشه ومحتاجين ننقله وبلا بلا بلا سيناريو كبير جدا وتخدير قلقان ولازم نرجعه الحضانه ومتابعات ويمكن يتعب ويدخل في اسبيريشن نمونيا وافلام كبيره جدا، حضرتك ممكن تحتاج تعالج الطفل بعد ما عدى الخمس شهور وزنه عدى 3 كيلو والسيتويشن بقت احسن كتير. فالتعديل اللي انت بتعمله على اللي بيحصل في الحضانه بيفرق كمان مع ان انت ما تحطش الطفل في الريسك بتاع السيرجريز والعمليات ونقل من حضانه او ان انا احقن جوه المحضن، ودي مش الاوبتيمم سيتويشن لا للدكتور ولا للبيبي. يعني فهيفرق معايا كتير. طيب to summarize بقى الكلام اللي احنا قلناه ده عشان الناس to pick up معانا برضو، يعني الجدول اللي فات معلش الناس نبهتني ان دكتورة سارة كانت واخداه من محاضرة لدكتور يوسف، فاحنا تقريبا كلنا بنصب في حاجات بعض يعني، والحاجات السلايدز اللي جاية دي انا واخداها برضو من محاضرة لدكتورة سارة كانت حطها على الفيسبوك، دي بتلخص اللي احنا بنعمله بقى. الطفل النهاردة دخل الحضانة، انا مطلوب من دكتور المحضن ايه؟ لان هي الطفل لازم هيكون دخل محضن. في سؤال من الشات انا قريته في النص، ناس بتسال لو الطفل ما قعدش في الحضانه 4 اسابيع، حضرتك الطفل لو اتولد بري تيرم وما دخلش حضانه يو هاف تو اكزامين، لان الحضانه مش هي السبب بتاع الار او بي، السبب بتاع الار او بي هو البريماتوريتي. دخل يوم، دخل يومين، دخل 5، دخل كل ما قعد فتره اطول كل ما الريسك بقى اعلى، بس وانس بري تيرم جوه كرايتيريا اي هاف تو اكزامين. طيب يبقى دكتور المحضن هو اول واحد هيقابله، هياخد اسم الحاله، هياخد تاريخ الميلاد، وهيقول لي العمر الجنين اللي هو بنسميه جيستيشنال ايج بقى اللي احنا بنتكلم عليه ده، هو هيقول الجيستيشنال ايج كان كام، فده هيقول لي هو جوه السكريننج ولا لا، والويت جوه السكريننج ولا لا، ملاحظات المحضن اللي هي اذر كوموربيديتيز. يبقى انا هشوف 1 2 3، في واحد من الثلاثه كرايتيريا دي اي واحد اتفقنا مش كل الكرايتيريا، يعني لو ده جوه السكرين كرايتيريا او ده جوه السكرين كرايتيريا او ده جوه السكرين كرايتيريا اي هاف تو اكزامين البيبي ده. امتى بقى؟ تاريخ الميلاد اللي هيقول لي النهارده هو اتولد كان وات ايفر 22 مثلا اسبوع، فاحنا نفحصه عند 31، ال 31 دي اللي هي يكون فات من تقريبا 9 اسابيع سوري، فاحنا هنفحص الطفل ده بعد 9 اسابيع من التاريخ ده. يبقى ده فايده تاريخ الميلاد ان انا اعرف افحصه امتى.
ونحط رقم تليفون. ليه رقم التليفون بقى؟ عشان الطفل ده لو خرج قبل ما يكون عدى عليه الاربع اسابيع او قبل ما يكون وصل 31 اسبوع نجيب الطفل ونفحصه. كده كفايه؟ لا كده مش كفايه. لازم نعمل ايه بقى تاني حاجه؟ سوري في سلايد في النص. طيب لازم الطفل ده لو خرج من الحضانه نكتب اهله اقرار، ودي حاجه برضو احنا نقول ليه بتوع المحضن عليه عشان ما يرجعش الاهل يقولوا ما حدش قال لنا الطفل ده محتاج فحص. يبقى هيكتب كونسنت ان هو عارف ان الطفل ده لازم يتفحص امتى؟ دلوقتي. عشان كتير جدا من الاهالي للاسف بيقولوا لهم اعمل فحص الرمد فبيمشي ويرجع لما الطفل يبقى عنده 6 شهور فخلاص ويجي لي بقى هو دي تاتشد، فكده احنا ما عملناش حاجه. هنفحص بقى الطفل ازاي؟ نرجع برضو، دي دكتوره ساره هي معانا في الصور. بنفحص الطفل ازاي؟ يا اما بنعمل له فحص بالريد كام يا اما بنعمل له فحص بالاندايركت. الريد كام على فكره في منها بورتبل اللي هي النوع الهندي ده اللي دكتوره ساره بتصور بيه، اعتقد في صوره تانية جايه بعد شويه. النوع ده في شنطه سامسونايت، برضو دكتور يوسف هيوريكم بكره نوع تاني برضو بيتنقل في شنطه سامسونايت كده، فده سهل قوي ان هو يتنقل، فاقدر اصور بيه حاله في الحضانه لو انا عايزه اتابعها او لو انا عايزه اخد فيها سكند اوبينيون او فور دوكيومنتيشن، والدوكيومنتيشن ده مهم جدا، او ان احنا نفحص بالاندايركت اوفثالموسكوب. او الاوبشن الثاني ان الحاله تجيلنا فنفحصها برضو بالريد كام. دي الريد كام اهي اللي هي بتصور بيها دكتوره ساره الصوره اللي هي دي، دي الكاميرا دي كونتاكت بنحطها على العين وبناخد الصوره على اللابتوب. دي اسمها 3 نترا، دي نوع هندي كده. الريد كام الاصليه غاليه جدا ومش بورتابل يعني، ويعني افيلابل في اماكن قليله. اول اوبشن الثاني ان انا افحص بالاندايركت اوفثالموسكوب. من الحاجات اللي احب اقولها برضو هنا انه صور الريد كام بتبقى ديسيفنج شويه مقارنه بالاندايركت اوفثالموسكوب. يعني وانت بتبص بالاندايركت هتحس البلس اكتر كتير من صور الريد كام، هتحس ان النيو فيسلز اوضح بكتير لان انا بشوف صوره 3 دي مقارنه بالصوره بتتحط على الكاميرا صوره 2 دي. فبعد شويه احنا بنقدر نكوريليت يعني لو انت بتفحص يعني اتس باتر ان انت تفحص وتصور، فمع الوقت هتكوريليت ان الصوره دي شكلها مش حلو يعني ما هياش اللي انا بشوفه كلينيكالي قوي. والنهايه بقى هامله الريبورت اللي انا رايحه بيه بقى المحضن. كل محضن حضرتك هتتابع فيه او الطفل هيجي لك حضرتك عندك الريبورت ده. الريبورت ده فيه اسم الحاله، تاريخ الميلاد بتاعها، ونكتب لها رقم ملف او وات ايفر، وناخد الكونتاكت ديتيلز بتاعتها، ونكتب الجستيشنال ايج، البيرث ويت، واي كوموربيديتيز اللي هي اتولدت بيها الطفل اصلا كانت عنده، واتحط على الاكسجين لمده قد ايه. كل ده اللي هو الهيستوري بتاع الطفل في اول اربع اسابيع او لغايه ما وصل 31 اسبوع قبل ما انا اروح اشوف. وبعدين هنعمل خانه هنا، الخانه دي هنكتب فيها النهارده تاريخه كام. الطفل ده كان مولود 28 اسبوع وانا النهارده بفحصه 32 اسبوع. الكرنت ويت بتاعه بقى قد ايه؟ زاد قد ايه؟ زاد 150 جرام في قد ايه؟ 29 30 31 4 في 4 اسابيع، زاد 150 جرام، فمش حلو قوي بس مش وحش قوي برضه. خد قد ايه اللي حصل بقى مثلا في الفيزيت دي؟ الولد ده الاسبوع اللي فات خد بلاد ترانسفيوجنز، اتعمل له عمليه، جاله نيكروتايزنج تيركولايتس، جاله سيبسس، اي تشينجز حصلت في خلال في يعني ريسنت هنحطها هنا. وكل زياره هامله الخانه دي، خلاص الخانات دي ثابته، لكن كل زياره هامله الخانه دي. هو بقى قد ايه دلوقتي؟ اي حاجه حصلت الاسبوع اللي فات او الاسبوعين اللي فاتوا على حسب الكرايتيريا. وبعد كده افحص الطفل واروح رسم الرسمه بتاعتي دي زون واحد او اتنين او تلاته، وارسم الباثولوجي في اني زون، واقول الحاله دي هنا في بلس؟ لا انا مش رسمه بلس، عشان كده الرسمه الفيسلز ايه ستريت، يبقى انا علمت نو بلس. وبعد كده اروح قايله ده ستيج كام؟ الفيسلز واقفه في زون اتنين، فرحت كاتبه في الزون زون اتنين. طب اني ستيجنج؟ ستيج 1. الرسمه دي اللاين ده يعني ستيج 1. في حاجه بنبص عليها اللي هي في بيبيلاري ميمبرين ولا لا. البرزيستنت بيبيلاري ميمبرين بيخلي الفيو وحش، بيخلي الليزر اصعب، وده واحد من الباد بروجنوستيك كرايتيريا بيبقى ليه علاقه شويه بالبلاس ديزيز، فيعني يو كان ماركت اور نوت. بعد كده اخر حاجه هنقرر بقى الحاله دي انا محتاجه العين دي اعمل فيها ايه. ستيج 1 زون 2 ما فيهوش بلس، يبقى الحاله دي محتاجه انها يتعمل لها فولو اب بعد اسبوع، لان انا هي ستيج 1 فبعيده عن انها تدخل في ديتاتشمنت. في زون 2 ومعهاش بلس يبقى انا بعيد، يبقى مفيش مشكله ممكن افحص بعد اسبوع او اسبوعين مفيش مشكله.
في اول لغايه ما بنوصل 36 اسبوع انا بميل ان انا اعمل فريكوينت فولو ابس واخليها ويكلي لان دي المرحله الفيري كريتيكال قوي يعني الاولانيه وبعد كده امشي بقى على الجدول اللي احنا قلناه. طيب نبص على العين الثانيه. العين الثانيه كان فيها سن الدايلاتيشن تورشوستي فما هياش فرانك بلس فاحنا قلقانين فقلنا ان ده هنسميه بري بلس. هدف ان انا اقول بري بلس ان انا اقول ان الفيسلز مش بلس يعني ما هياش واضحه فرانك دايليتد انتوشوس بس في نفس الوقت هي شكلها مش مريح ما هياش الاتينويتد فيسلز اللي احنا بنشوفها في البري تيرم بيز. طيب في زون كام اقل باثولوجي موجوده في زون 1 يبقى الزون بتاعي هو زون 1 اني ستيج في حتت منها عاليه ريدج فاحنا سمينا ده ستيج 2 زون 1 ومعاه بري بلس. يبقى لو جينا بصينا على الكرايتيريا اسفه لو جينا بصينا على الكرايتيريا بتاعه التريتمنت هنلاقي ان احنا بنعالج اي باثولوجي في زون 1 لو معاه بلس الا لو كان نيو فيسلز. هل انا عندي نيو فيسلز؟ لا ما عنديش نيو فيسلز. يبقى انا محتاجه ان انا اعمل فولو اب. طب الفولو اب ده بعيد ولا قريب؟ قريب لان احنا باثولوجي في زون 1 فاحنا قلقانين يبقى نتابع الحاله كل 72 ساعه. يبقى في الخلاصه انا هتابع كل 72 ساعه لان انا هاخد على العين الاسوأ. يبقى احنا بنروح المحضن ناخد الداتا بتاعه الحاله بعد ما نخلص كل عين بعد ما افحص كل عين اروح ده كاتبه الداتا دي فيها بلس ولا ما فيهاش واقول هي الفيسلز وصلت في اني زون وكانت ستيج كام في بيبيراري ممبرين ولا مفيش وبناء عليه اقرر المانجمنت اما هعالج او لا انا هفولو اب واقرر الفولو اب بتاعي قد ايه. مش مفيش مشكله خالص ان احنا الحاله تكون كانت متابعتها بعد اسبوعين فاحنا قررنا ان احنا نتابعها بعد اسبوع لان انا قلقان او انا لسه مش كونفيدنت قوي من نفسي او حتى بعد ما بنبقى كونفيدنت انا ليا راي وزميلي ليه راي فمفيش مشكله. طب اوكي هنخلي المتابعه كل 3 ايام او كل اسبوع لكن في مشكله ان الحاله دي كانت محتاجه فولو اب بعد اسبوع فحضرتك قلت لها تعالي بعد 3 اسابيع لان انا عايز ابقى كونفيدنت. لا الار او بي ما بنتعاملش معاه كده. كل ما تبقى عندك هاي ريسك اوف سسبشن كل ما تبقى الانسيدنس ان انت تقع منك حالات اقل. كل ما كنت واثق قوي من نفسك كل ما الانسيدنس ان يحصل معاك مشاكل اكتر. فلو حسيت انك قلقان افحص الحاله قريب ما حدش فينا يخسر حاجه يعني دي احسن حاجه. فانا بشكركم جدا انا كده خلصت وباقي بقى الانتراكتيف كيسز. شكرا دكتورة مريم يعني برزنتيشن وافيه جدا وفيري الستريتيف يعني الانتراكتيف كيسز بقى ونشوف الناس بقى هيبقى هنطلع بولز كده والناس تعمل تصويت وتقول لنا بقى نشوف بقى استفاد بحاجه من الكلام اللي قلناه ده ولا لا. طيب يعني افتح الانتراكتيف كيسز دلوقتي مش كده؟ نقفل بس ده كده. اتمنى بس تعملي زوم او حاجه على الصور لان الكواليتي بتاعت الصور طلعت في زوم مش حلو قوي. فعلا؟ انا ما اعرفش عند الباقي ايه. انا عندي الصور واضحه. طب كويس يبقى دي مشكله في انا قاعد على اللابتوب مش عارف بقى في ناس داخله من الموبايل ممكن تبقى الصور صعبه عليها شويه. انا على اللابتوب برضه. طيب انا محتاجه اجيب سليبتي طيب احنا الانتراكتيف كيسز بس عشان نبقى احنا متفقين احنا هنعمل ايه. احنا هنعرض حالات مطلوب من الناس وانا بعرض الصور لان في حالات في الاول انا مكبره الصور قوي عشان نقدر نشوفها. انا عايزه الناس ورقه وقلم ونكتب في بلس ديزيز ولا مفيش او بري بلس يعني حضرتك هتقرر ده بلس بري بلس او نو بلس. وبعد كده تبتدي تشوف الفيسلز اخرها في زون كام وبعد كده تقول هي ستيج كام وبعد كده بقى هنقول بقى تريتمنت ولا لا. فهي التولز هتطلع بالطريقه البولز بتاعتنا سوري هتطلع بالطريقه دي. فانا عايزاكم تبقوا انتوا اوريدي كتبتوا عشان لما نرجع نعيد بقى يعني واحنا بنجاوب نعيد الصور نبقى ان اوريدي الناس يعني اوريدي قررت. هنبتدي بقى اول حاله. اول حاله دي حاله كانت عندها 30 اسبوع مولوده كيلو 620 جرام. دلوقتي الطفل جاي لنا 37 اسبوع وزنه كيلو 650 جرام.
احنا مش هنطلع الاسئله دلوقتي يا دكتور وائل بعد اذنك، احنا هنعرض الصور وبعد كده نرجع نحط الاسئله. تمام. دي صوره العين الشمال، الصورتين دول هما نفس الصوره على فكره يا جماعه. يعني هنعمل بقى كده الصوره دي، يمكن البسلز فيها اللي هي على السوري. الصوره اللي هي باينه على الشمال دي كانت الكاميرا بس ضاغطين بيها شويه، فتلاقي البسلز ارفع سنه. دي الصوره السنترال اللي انا هعلق فيها بلس ولا مفيش. تمام اوكي. وباينه لي التمبورال ريتنا اهي. يبقى انا ده السنترال اريا بتاعت العين الشمال وجزء من التمبورال ريتنا. دي الصوره بتاعت الابر ريتنا اللي هي باينه على الشمال برضو. انا مش هفتح بقى السايد ده عشان بيغطي على الصور. وهي كده باينه يا دكتور احمد عندك ولا الصور مش واضحه برضه؟ لا واضحه واضحه يعني معقوله. والصوره اللي على اليمين دي صوره ده النيزل ريتنا. كل دي صور العين الشمالي. يبقى احنا شفنا سنترال، شفنا ابر، دلوقتي ده النيزل. ودي صور تانية للابر ريتنا عشان نشوف ان في تشينجز برضو باينه هنا اهي في الابر ريتنا، في اجزاء هنا باين فيها تشينجز. خلاص دي صور الحاله، ناقصنا بس صوره واحده اللي هي دي بقيت باين فيها حته من اللور ريتنا باينه تحت. بناء بقى على الصور دي هرجع لكم تاني بقى اول صوره ونبتدي بقى نطلع الاسئله. دكتور وائل حاضر. اول سؤال دي بلس ولا مش بلس؟ احنا هنعلق على سؤال اوكي يعني. وبرضو ممكن بقى دكتور احمد ودكتور وائل ويعني ودكتور يوسف يعني كلهم برضو يجابوا معانا بعد بقى ما الناس تجاوب. يعني احنا كده خلصنا ولا لسه؟ صح. طيب احنا كده عندنا 64% قالوا ما فيش بلس، 20% قالوا بري بلس، و 16% قالوا بلس. كويس. دكتور احمد رايك ايه؟ I would say انها يعني بري بلس بصراحه. يعني زي ما اتفقنا ان احنا بنحاول، يعني هي اكيد مش بلس، بس انا هحاول ان انا اكون يعني pessimistic، يعني ان انا يعني قلقان. وبعد كده الصوره الكاميرا تلاقيها دايسه شويه على العين، فهتلاقي يعني الكونجيشن هيبقى اكتر من كده شويه. فانا I would say it's a pre plus. وفي حاجه تانية كمان واضحه، يعني دي الحاجه اللي هتخليني اقول اكتر انها pre plus، ان في تورشوستي في البسل. تورشوستي يعني الصور اللي بعد يعني كده باينه التورشوستي اكتر. الكاميرا ما تقدرش يعني تقدر تخلي البسلز ممكن تفلاتن سنه، بس في تورشوستي حتى وانا بصور بالكاميرا، فالبسلز دي مش مريحه. البسلز المفروض تكون فلات، يعني ما تكونش فيها اي تورشوستي خالص. فاحنا دلوقتي يبقى احنا اوكي. انا حاطه الصوره دي على فكره وجايبه الحاله دي بالذات عشان اقول لكم ان البلس ده فيه كونتروفرسي. في واحد هيقول الحاله دي بلس، وفي لانه شايف ان البسلز ار تورشوس وهو عنده حق انها مقلقه. في واحد هيقول لا، هو الستاندرد بلس ده دايلاتيشن تورشوستي اكتر من كده بكتير، وبالتالي دي مش بلس. وفي واحد تاني هيقول البري بلس. انا بميل اكتر لفكره ودكتور احمد يعني ان احنا نقول ايه، انه اوكي خلينا يعني نقول اكتر انها بري بلس، ما نقولش انها وحشه قوي في الاول، وده هيبان لنا في الفولو اب فيزيتس اللي جايه بعد. هو بس انا بس عاوز برضو ازود حاجه، ان موضوع اللي هم الاوفر كولرز والاندر كولرز اللي هم بيقولوا لا دي اوحش من حقيقتها او يعني احسن من حقيقتها، دي يعني دي حاجه ظاهره منتشره عالميا يعني في العالم كله. بس بس هو يعني دايما اللي احنا ملاحظينه ان الاندر كولرز بيبقوا مطمئنين العيان ده جاي لهم، عندهم ميديكال كير كويس والعيان مطمئنين العيان جاي لهم. لو انت مش مطمئن من عيالك اعتبره يعني اعتبره اوحش. يعني لو انت قلقان ان عنده لو راح مش هيرجع، يبقى حط دايما ان هو اسوأ.
يعني مين صح. اللي انت تعبه عن اللي انت مين اللي انت تتابعه. في حاجة تانية برضو يعني مع الشغل هتلاقي نفسك بتغير رأيك في حاجات, يعني هتلاقي نفسك انت وانت طبعا. بتتابع كل الحالة دي شكلها كده اللي هو بنسميه experience بقى, انه الشكل ده انا عارف انه هيبقى اسوأ يعني او 90% هيبقى اسوأ, لا الشكل ده انا شفت زيه وبيتحسن. فمع الشغل كمان هتغير طريقتك في التفكير. ممكن بقى نعدي بقى السؤال ده. انا هعدي الصور تاني بسرعة عشان نقرر احنا ستيج كام في زون كام. اوكي يبقى انا هقفل ممكن نقفل حضرتك في انا يعني انت كل واحد بيقفل من عنده. كلوز يا دكتور عمري. اوكي تمام. يبقى احنا هنبص بقى على الصورة دي, انا عايزاكم تشوفوا احنا في زون كام واحنا الستيج بتاعنا كام. احنا شفنا التمبورال وده الابر والنيزل, وده النيزل برضو اجزاء من الابر وده اللور ريتنا. ممكن بقى نطلع دلوقتي نقول ده ستيج كام وزون كام. يعني السؤالين التانيين يا دكتور وائل بعد اذنك. حاضر. طيب قولوا لنا بقى ده انتوا شايفين ده ستيج كام. قدامنا 5 ثواني ونقفل السؤال. اوكي طيب يعني عندنا اهو زي ما احنا شايفين 37% شايفين ان هي ستيج 1, 39% شايفين انها ستيج 2, و22% شايفين انها ستيج 3, و1% شايف انها ستيج 4. طب هو ستيج 4 دي طبعا بعيده شويه عن لان احنا اتفقنا ان ستيج 4 ايكوالز انه انا عندي ديتاتشمنت, انا مفيش ديتاتشمنت في الصور دي كلها فلات. الناس اللي قالت ان ده ممكن يبقى ستيج 1 انا ود انه ممكن الحته دي ان احنا نقول ان ده بدايه لاين, يعني في ناس هتقول ان ده ممكن يبقى بدايه لاين. الصور دي بقى انا جايباها بقى بالتحديد عشان الناس تفتكر انه ده فيري كاركترستيك في الصور بتاعه الحاله دي هو ده المنظر ده. شايفين الفاسكولار لوبس الكولاترالز دي, دي شكل مش حلو خالص. البسس دي هنا مفيش ولا لاين ولا في ريدج, انا مش شايفه لاين واضح ولا شايفه ريدج واضح. في فاسكولار وفاسكولار ريتنا بس في فاسكولار لوبس قافله على بعضيها. لو جينا برضو للسلايد اللي قبلها اهي برضو ان هنا شايفين الفاسكولار لوبس اللي قافله على بعضيها دي. في ناس قالت ان ده ستيج 3 which is true, ده احتمال يكون دي نيو vessels. الاريا دي اللي هي فيها برانشينج جامد في احتمال انها تكون نيو vessels, وانا بقول احتمال لان احنا واحنا بنفحصها الفلات نيو vessels are difficult to ان احنا الفلات يعني مش عاليه عن السيرفيس بتاعه الريتنا, دي صعبه شويه ان احنا نعرفها. فاحنا ممكن ناخد وقت ان احنا نحكم اذا كانت دي فلات نيو vessels ولا لا. فاللي قال برده ان دي ستيج 3 برده ممكن يبقى معاه حق. نطلع بقى للسلايد اللي قبليها برضو. بس دي اسوأ حاجة اخيرة بس بالنسبة للوبينج نهاية كان دكتور يوسف ليه رأي ظريف في الحتة دهية بالنسبة لللوبينج دهية بيقول ان الريتنا فقد الامل انها ان البسل تكمل فقلبت على يعني البسل حود ورجع تاني. صح يوسف فكرتيني بيها الكلمة دي. يعني دي في زباد ساين يعني ده مش ستيج زيرو يا جماعة, ده مش ستيج زيرو. ستيج زيرو اللي هو الصورة اللي انا قلتها لكم في الاول it looks normal, الفيسلز بتنتهي straight ما بتعملش vascular loops. vascular loops is not stage zero. vascular loops دي ممكن تكون بداية aggressive posterior retinopathy prematurity, ده احتمال من الاحتمالات. والفاسكولار او انها تكون بدايه تكوين لاين او ريدج ونشوفه في الفولو ابس. يبقى احنا لو جينا خدنا ملخص الحاله دي انا عندي الباثولوجي, احنا قلنا الزون, احنا لسه ما قلناش الزون صح؟ لسه ما قلناش الزون السؤال بتاع الزون دلوقتي نشوف بقى الناس هتقول على الصوره دي. الناس بقى تجاوب كده باين طلعت البول. مش عارفه مش ظاهره عندي. لا لسه
في واحد عمل فوتينج بس في ناس مش شايفه. طب هقفله واعمله ريلونش تاني. ظهر كده؟ ايوه ايوه ترى ايوه ترى تمام. اوكي عايزين ناس اكتر تنتراكت يا جماعه. احنا يا دوبك اللي عملوا فوتنج معانا لغايه دلوقتي 60% بس من الناس اللي معانا. اوكي انا هعند البول بقى. يعني الاجابه على فكره يعني احنا في زون 2 64% بيقولوا زون 2 و 31% بيقولوا زون 1 15 و5% بيقولوا زون 3. طبعا بالفحص كان هيبقى اسهل بالدايركت اوبتيموسكوب وبالكاميرات 28 كان هيبقى اسهل. احنا احنا على دي برضو يا دكتور يوسف بعد اذنك يعني اهو انا بالكيرسر اهو يا جماعه ده ابعد ما يكون عن زون 3. زون 3 احنا دلوقتي ادي الديسك وادي الفوفيا وادي دبل المسافه لما بين الديسك والفوفيا. هرسم السيركل بتاعتي ده بوستيريور زون 2 يعني اخر زون 1 بدايه زون 2. فالناس اللي هتقول ده زون 1 زون 2 انا هتقبلها منهم. زون 3 ده اذا كريسنت في الفيري فار تمبورال ريتنا يعني مش ممكن اشوف. انا ببص بالاندايركت او بفحص بالريت كام الاقي الباسلز خلصانه في الصوره واكون في زون 3 يعني مش ممكن. عشان اجيب زون 3 اي هاف تو اندنت ذا تمبورال ريتنا عند الاورا. فمش ممكن يكون الباثولوجي واضح قدامي كده واكون في زون 3 عشان الناس اللي هي قالت زون 3. باثولوجي واضح هذا الوضوح انا في بوستيرير زون 2 بدايه زون 1 او ان انا ارسمها بعيني ودي انا اتعود عليها مع الوقت. ممكن وانا بلف في بقيه الصور هنا الاقي حته مثلا زي دي كده اقول ان الحته دي داخله مود بوستيرير فلا ده دي زون 1. فيعني احنا ممكن نلاقي حتت كده مش هتفرق اذا كانت بوستيرير زون 1 2 او بدايه زون 1 زي مثلا الاريا دي. الاريا دي دي زون 1 فدي مقبوله. يبقى احنا لو جينا نلخص الحاله دي العين الشمال هنقول ان احنا كتير ان يكون الباثولوجي في زون 1 او بوستيرير زون 2 واحنا قلقانين ان المنطقه دي ممكن يكون فيها نيو. هتيجي الناس دلوقتي نسال بقى دكتور احمد هيحب يعمل ايه في الحاله دي. دكتور احمد حبيبي ايوه هتابعها مش هعمل حاجه لحد دلوقتي بس اتابعها بسرعه 3 4 ايام مثلا يعني 3 4 ايام. دكتور يوسف برضه هتتابع السرعه ده هي انا بس مش عاوز اقول انا يعني مش عاوز احد الناس في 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 يومين او ثلاثه او نعملها ب 72 ساعه وكده لان يعني احنا كلنا بنشتغل وعارفين ان الاسبوع بيبقى فيه ايام وايام يعني في في حاجات ما ينفعش نعديها لكن في حاجات يعني احنا نقول ايه انا احب اشوف دي بما انها في زون 1 اسبوع او اقل خلاص يعني يبقى كده يعني من ثلاث لسبعة ايام كده يعني هو ده اللي انا قصدي عليه. طيب تمام يبقى احنا ودكتور يوسف برضو هتعمل نفس الكلام؟ يعني لو انا قادر يبقى عندي ميعادين في الاسبوع بشوف فيهم اروبي هشوفه في الميعاد الثاني مش هشوفها في الميعاد الثاني مش هتعالجها دلوقتي. طيب استنى بس ممكن ك اكسترا ميجر ابقى فاهم يعني اي كان هاف بقى ذا توك وذ ذا بيرنتس اباوت ذا بوسيبيليتي اوف في الدكتوره دعاء كمان بتقول حاجه كويسه المده اقل لان الوزن وحش دي فكره كويسه تمام صح. لا انا لسه هندخل بقى العين احنا كل ده بصينا على الشمال احنا طبعا الطفل بنبص على الشمال واليمين انا هوريكم بقى صور اليمين وهنشوف اذا كنا هنغير راينا في حاجه ولا لا. دي كلها الشمال دي صور بقى العين اليمين انا هوريها برضو هنسيب برضو هي اللي هتجاوب على البول يعني دي نفس البيبي عينه اليمين ادي الصوره السنترال ديسك ماكلا ونعلق بقى على البلس والحاجات دي ده لما رحنا تمبورال شويه وسوبيريور وبعد كده ده النيزل والانفيريور ريتنا وهرجع تاني الصوره دي وممكن دكتور وائل بقى يعني احنا هنحط بقى كل الاسئله خلاص يعني انا عايزه كل الاسئله ورا بعض. اوكي طب يا جماعه يلا العيان ده بقى عنده بلس ولا لا؟ طبعا الاجابات بقت اكثر ثقه كده بعد شرح كتير الناس كلها بتجاوب بثقه وبدانا نتفق على الاقل يعني.
عايزين الناس كلها تجاوب. هو ما حدش شايفنا يا جماعه. ما حدش عارف مين بيقول ايه. Anonymous answers. هو في بصراحه ناس بتجاوب يعني. دكتور احمد منصور لسه دلوقتي بيقول ان هي حتى على الحاله العين الثانيه انها ممكن تبقى APROP يعني الان تبقى APROP عشان كده بيخش بسرعه يعني يعني بيفحص بدري. وطبعا لما نشوف العين الثانيه دي خلاص يعني اكيد هنفحص اقل من اسبوع 3 4 ايام بكتير. I might treat حتى بالظبط 307 يعني احنا بوت. انا بس انا حبيت انا اخلص الدسكشن الاول ونرجع لدي عشان الناس تاخد بالها انه العين الثانيه ممكن تغير قراري يعني ممكن تغير الديسيجن لما اشوف العين الثانيه. حلو قوي معظم الناس قالت ان ده بلس which is true. ده بلس بقى وبلس كمان عشان في حاجه عشان شكل اليمين غير الشمال. يعني انا لما الاقي عين الفيسلز فيها ار دايليتد والعين الثانيه الفيسلز فيها اقل في الكاليبر يعني الفيسلز فيها دايليتد وكوشس قرانه بعين ثانيه كتير جدا فدي بلس. طالما في ديسكريبنسي واضح يبقى ده بلس ده مش العين الثانيه يعني العين دي اكيد بلس. ندخل بقى بالسؤال الثاني يا دكتور وائل برضو اللي هو بيج بقى يا جماعه اجيب لهم بقى الصوره دي. احنا في زون كام اللي دينا حسين يعني بتقول اذا كان ينفع نحط الاثنين جنب بعض. لا للاسف العينتين جنب بعض. العينتين جنب بعض عشان تقارن. معرفش العينتين هي عايزه العينتين هجيبهم لها بعد عشان الناس بعد. تحس يعني بال يعني عشان الناس تحس بالفرق في ما بين دي ودي. تمام هحطهم بعد السؤال ده يعني عشان احتاج افتح السلايدز. قولوا لنا الستيج يا جماعه طالع كده الفوت قدامكم ولا اوكي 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 واضح ان في يعني اغلبيه برضه في حد كاتب ستيج 4 ستيج 3 الاغلبيه حتى مصر على ستيج 4 اوكي مع ستيج 4 هو الديتاتشمنت يعني لازم الاقي حته في الريتنا عاليه 4A مش واخد الفوفيا 4B واخد الفوفيا this is a completely flat retina. طيب هو الاغلبيه كاتبين ستيج 3 كده 68 طبعا لان هو دي الزوم بقى يا الزون يا جماعه يلا كان وي فوت فور ذا زون. مختلفين بقى ما بين زون 1 وزون 2 قريبين من بعض. احنا اتفقنا ان posterior zone 2 وزون 1 يعني مش هيفرقوا معانا كتير يعني ك لو اتفقنا ان ده بلس ديزيز وستيج 3 مش هتفرق بالظبط يعني مش هتفرق بقى كتير. طيب عايزين في السؤال بقى اللي هو اللي بعد كده دكتور وائل اللي هو بتاع انا بعته لحضرتك تريتمنت. لا مش تريتمنت ماشي لا كان في سؤال تاني اللي هو الاجريسيف. اوكي اوكي خلينا بس يكملوا اجابه على التريتمنت ديت كويس يعني طيب احنا متفقين كلنا ان العيان ده العين دي هتتعالج. العين دي هتتعالج الصراحه يعني الناس اللي قالت ان احنا هنتابعه في خلال 3 ايام هي دي فيها نيو بوتلز. احنا لسه ما خلصناش البول. اوكي ام لونشنج بقى البول الجديد. اوكي ماشي يعني دلوقتي احنا عاده بنقول يعني احنا بنقول ان في نيو باسلز اللي هي ستيج 3 يعني بس احنا اجريسيف بوستيريور كنوبس دي انتيتي لوحدها ان انا اقول ان الباثولوجي ده مش ماشي في شكل لاين ريدج بتاع لا ده هو عمل نيو باسلز من النو وير يعني هي دي فكره ان انا اقول ان ده اجريسيف بوستيريور كنوبس بريماتوريتي ان انا عندي نيو باسلز بس انا اكشولي ما عنديش لا لاين ولا ريدج ولا اي حاجه فده انتيتي لوحده لازم اي نيم ات يعني ان ان انه مختلف لان ده مور اجريسيف في التريتمنت وهيفرق معاك تريت
معظم الناس اختارت ان ده اجريسيف بوستيريور. يبقى احنا لما هنيجي نسمي ده انا هسميه اجريسيف بوستيريور، مش هقول ده ستيج 3 بلس في زون 1، انا هقول ان ده اجريسيف بوستيريور لان انا ما عنديش ريدج ومتكون عليه نيو باسلز. وهنوري صور بعد كده الحالات ممكن يبقى فيه عندي ريدج وعليه نيو باسلز في زون 1 عادي، وده هنسميه ستيج 3 بلس في زون 1. لكن دي نيو باسلز بس ما فيش اكشوالي اللي هو الستيجنج اللي احنا متعارفين عليه. في حد كاتب على الشات treat within two weeks، فأعتقد إن ده typo أو نقطة بس مش واضحة إن إحنا مش هن treat within two weeks، إحنا لو هن treat within two days أو two to three days. ودكتور محمد مدحت برضو بيسأل سؤال برضو ممكن يبقى مهم ولوجيستيكالي برضو sound، ناحية يعني لو إحنا نعمل treatment للعين دي العين الثانية هتعملوا لها تريتمنت وتستعجلوا في I would. دكتور احمد، هو في ستاديز بتتكلم على تريتنج تايب 2 ار او بي، واحده من الانديكيشنز هي ان تريتنج ذا اذر اي، وانه زي ما حضرتك قلت هي اتس لوجيستيك انه البيبي هيتنقل من الحضانه. انا بصراحه لو انا يعني هيروح مش هيجي او بعيد او البيبي مثلا صعب ان هو ينام مرتين لان هو حالته الصحية مش كويسة، هنعمل اللانتين otherwise استنى عليه لو هو تحت ايدي. النقل من الحضانة ده برضو فاكتور، يعني لو الطفل ده يتقل من الحضانة في الموقف ده قبل كده فححقن اللانتين، يعني طالما يعني دي كده والتانية لاني منها حقن اللانتين. لكن لو الطفل ده اوريدي بقى هيجي النهاردة يحقن دي ويجي متابعة مثلا بعد يوم او يومين ان هو للعين اللي اتحقنت، ممكن ابص على العين التانية بعد يومين ولو هي بتبروجريس هي هتبان انها بروجريسنج واحقنها. فيعني لو انا عندي اللكجري كده هعمل كده، هعمل بس الصورة بتاعت انا دكتورة دينا حسام معانا كده عايزة تقول كمان. طبعا بتعمل بتجاوب على الاسئلة هايلة وانا ملاحظها. ربنا يكرمها مرسي جدا دكتورة دينا والله. نرسس بعد اذنكم نحطها في سلايد هنا عشان دكتورة دينا كانت عايزة تحط صورة اليمين versus الشمال. انا بحاول اعمل لها الميوت بس هي ده اللي كانت دكتورة دينا طلبته، ان احنا نقارن صورة اليمين بالشمال، ففي فرق واضح طبعا. وضحت قد ايه البلس في العين الشمال اكتر من وده كمان بنداس عليه يعني كده يعني هو اكتشلي اكتر، يعني هو اكتشلي اكتر من كده، لكن في الصورة هيبقى اقل دايما الصورة بتاندرستاند يطلع اكتر. انا في حاجة برضو كمان عايز الناس تبص عليها هنا، لو احنا بس عملنا تاني اكزت كبرت الصورة دي قوي. المنظر ده الحتة دي في vascular loops كده، هو vascular loop في vessel tough، الحاجات دي بتبان واحنا بنبحث. اللوبس دي من الحاجات مهمة جدا في ال ممكن تبقى flat new vessel. المنظر بتاع ال vessels البرانشينج اللي جوه اللوبس دي ده ممكن يبقى flat new vessels، ده بنشوفه عادي في العدسة 28 اوضح تمام الرقمين. فلو شفت المنظر ده، المنظر ده مش حلو خالص، ده ممكن يبقى flat new vessels. يعني this is an indication for treatment برضه. طب احنا عملنا ميوت لدكتورة دينا ولا كمل ولا ايه؟ انا معاكم سامعيني؟ ايوه دكتوره دينا زي حضرتك يا بركي. ثانك يو فور ذا فيري نايس يعني كورس، بجد انا مستمتعه جدا، ساعتين ونص مستمتعه فعلا. احنا طولنا على الناس جامد بقى، مشغول طبعا جدا كلنا بس معلش طيب هنعمل حلقه ثانيه دكتوره مريم. اوكي دي الحالة الثانية. احنا ممكن بقى نبتدي نطلع يعني انا يعني نطلع الاسئلة على طيب اطلع على طول. اعتقد انها واضحة، يعني انا اوريهم بقية الصورة. سي بلس ولا لا يا جماعة؟ اوكي اغلب الناس متفق ان في بلس.
طيب ستيج بان كده البول بتاع الستيج ولا ما بانش؟ انا باين عندي البول بتاع البلس. اوكي يعني ريلون الستيج باين. اوكي هي خلاص معظم الناس قالت ان ده بلس، هو ده بلس طبعا، ده يعني ده بلس فرانك المفروض يعني اي حد هيبص على ده لازم يقول ان ده بلس. اوكي عندنا 45% بيقول ستيج 3 و27% بتقول ستيج 2 ولسه في ناس بتقول ستيج 4A 1. انا مش عارفه 4A في مشكله. طيب الزون يا جماعه، في حد عايز يعمل عمليه هنا؟ الزون يا جماعه يلا. طيب 69%. طيب احنا هو طبعا برضو احنا لو طلعنا، لو انا طلعت بس كده طبعا احنا برضو نفس القصة، ادي الديسك اهو هنا مثلا الصورة دي، ادي الديسك وادي الفوفيا وادي دبل مسافة. الفوفيا مش النقطة البيجمنتد، الفوفيا هي اللي هي نص اللي هو الباسلز اللي طالعة من الاركيدز بتاعت الماكرة، ف ديسك الفوفيا وبعدين الفوفيا هنا ده تقريبا اخر زون 1، فده نقدر نقول عليه ان هو posterior زون 2 زون 1. ده ستيج 3 ما هواش بقى الكولاترالز اللي احنا شفناها في الحاله اللي فاتت. فيعني انا جايبه ده عشان اوريكم ده فرق بين الاجريسيف posterior عمل نيو vessels وما بين انه ده ستيج 3. الحاجات الوايتش دي بنسميها بوب كورن ليجنز، دي بدايات نيو vessels، دي تعتبر من ستيج 2 بس دي بدايات نيو vessels. لكن هنا في حتت ستيج 3 هوريكم بقى السلايد دي مثلا ستيج 3 هنا ده واضح، يعني ده حته تانية دي نفس العين حته تانية دي واضحه قوي انها ستيج 3. يعني انا عندي ريدج والريدج ده فيه فاسكولاريتي وحتى فيه كمان دراجنج للباسلز بقت سكيتك، هنا ستيج 3 واضحه اهي برضو، يعني اتس فيري ستاندرد ستيج 3. اسفه معلش ده بيعمل كده. دكتورة مريم ممكن اقول حاجه على الصوره دي كمان؟ الحاله دي اتعالجت وتعمل لها ليزر. اوكي نعم يا دكتور يوسف. اتفضل. لو حضرتك رجعتي كده بس الصوره اللي فاتت دي بس حلوه دي قوي. احنا لو بالاندايركت اوثيرموسكوب مش هنبقى شايفين الفيو ده كله مره واحده، هنبقى شايفين الاول البلس، عارفين ان في بلس، ولو ملاحظين هنا في الانفرو تمبرال اركيد الاربورايزيشن جامد والدايلاتيشن تروشوستي جامد، ودولت اكنهم بيقولوا لنا بصوا ورايا هتلاقوا الريدج. يعني لو احنا في الاول خالص بنبص على البوستيرو بول وشفنا المنظر ده مفروض ندرك ان الحته دي فيها مشكله بسبب الهاي التفريع الجامد اللي حصل في الفيست. لو انا مش قادر اجيب الريدج لو بعيد عن كده سنة، يعني احنا ماشيين مع الفيسل عمال يدايليت وي جيتنج مور برانشنج، بصوا الحته دي فيها باثولوجي اكتر من الحته دي، فالفيسلز هنا ار مور دايليتد اند تورشوس مقارنه بالحته دي، كانه سهم بيشاور لنا على المنطقه اللي فيها الباثولوجي المور اجريسيف، لانه الدايليتيشن تروشوستي سببهم وجود الريدج. الريدج مانع البلد اللي كان المفروض يوصل لغايه الاورا انه يوصل، فبيزيد الضغط في الفيسلز دي، فبتبقى الفينز اللي ما فيهاش ميديا محترمه بتدايليت، الارتريولز اللي فيها بتبقى تورشوس، هي دي سببها كده. فاحنا لو شايفين دايليتيشن تروشوستي بنسبه كبيره في باثولوجي بعدهم على في اتجاههم ادور عليه الاقيه. انا في بس حته في الحاله اللي فاتت معلش انا عايزه ارجع لها عشان انا نسيت اقولها، ان انا فعلا عالجت العين ساعتها اللي هي المور اجريسيف وما عالجتش العين اللي هي كنا شايفينها احسن، وشفتها بعد 3 ايام وده كان منظرها. الفاسس مور دايليتد مور توشوس الكولاترال سوري الكولاترال لوبس دي انا حاسه ان انا زهقتكم.
الكولاترالز دي بقت واضحه جدا والدايلاتيشن توشوستي بقى يعني مقارنه بالبيز لاين اللي هو من 3 ايام. فاللي هو فكره الفولو اب دي فعلا فكره فاليبل, ان هو انت بعد لما بتتابع الحاله انت بتبقى عارف يعني الفرق في الشاسع ما بين الصوره دي وما بين اللي هي اول مره انا كنت شاكك ده بلس ولا لا, لا ده دلوقتي ده بلس بلس, فانا بعالج وانا متاكد ان الحاله دي بتسوء. فدي فكره يعني الفولو اب. وكان دكتور احمد منصور كان لسه برده بيقول عن المعارض اهوت ان هي الحاله دي هي احنا قلنا ان احنا مش يعني مش هنعالجها واستنينا شويه وبعد كده حصل يعني حصل انها بقت فعلا انديكيت فور تريتمنت يعني, واللوبينج اهوت كان هو الحاجه اللي خلتنا نجيبها بعد يومين على طول. طيب هو في فكره يا دكتور احمد في الموضوع بتاع الحاله زي دي, لو انا هجيبها بعد يومين ده اللي انا بعمله حتى في البراكتس بتاعي, ان انا ببقى عامل حسابي ان بعد اليومين دولت لو لقيتها اوحش اعالجها في يوميها, يبقى انا ما خسرتش حاجه. لو هي كانت انديكيتد ساعتها لو هي كانت انديكيتد ساعتها يبقى انا عندي 48 ساعه وانا استهلكت 48 ساعه انتظار جست تو ميك شور اكني, بس بقى يوميها ما احاول بقى ما اخرهاش انذر 3 دايز مثلا لو انا ساعتها كنت شاكك, لو هي كانت احتمال تبقى انديكيتد واحتمال لا. ده برضو حاجه في البراكتس كده مش طيب دي الحاله الثالثه دي 28 اسبوع وزنها كيلو 32 اسبوع يعني هي عدت الاربع اسابيع ووزنها بقى كيلو 100 وده منظر العين الشمال بتاعتها. دي صور السنترال والتمبرال ريتنا ودي صور العين اليمين برضو سنترال وتمبرال ريتنا. الناس بقى ممكن تقول الناس ممكن تقولي دلوقتي يعني نقول على كل على العينتين يعني هو نفس هما تقريبا نفس البيكتشر في العينتين, فممكن نطلع برضو الاسئله بتاعتنا. يلا بلس ظاهر البول ولا لا؟ انا عملت لونش لسه مش باين. انا بس عايزه اقول للناس ان صوره الريد كام يا جماعه اخرها اخر الفريم ده يعني لما اكون حاطط الديسك في الـ يعني الديسك مش باين في الصوره اخر الفريم ده هو تقريبا نهايه زون 2 يعني الصوره دي تقريبا اخرها نهايه زون 2 اللي هي الصوره اللي على الشمال اللي هو على حرف الديسك التمبورال لغايه الاخر هتبقى ده تقريبا اخر زون 2 لان هي ما بتصورش زون 3 يعني هو اصلا ما بيصورش زون 3. في عندنا حوالي 70% بيقول بلس و 20% بيقول بيقولوا نو بلس 3 بلس 70% نو بلس 70 سوري 70% 64% بيقول نو بلس و 20% بيقول بي بلس و 15 او 14% بيقولوا بلس. الستيج بقى بعده بقى يا دكتور حاول اجري شويه عشان الناس بدات تزهق مننا طبعا يوم حق وانا قربت يعني خلاص ما بس انا حاسه ان دول هم يعني خلاصه الموضوع. اوكي احنا مش هكن لهم ال جديد. اوكي طلع عندي 60% قالوا ستيج 1 24% قالوا ستيج 2 13% قالوا ستيج 3 وستيج 4 ايه ده وقت مصر عليها. طيب هو ده احنا هنقول عليه هو فعلا في لاين هنا بس هو في اخر الصوره خالص انا مش عارفه الناس فعلا لقطته في لاين خفيف جدا يعني مش تفرق اذا كان ده ستيج 1 وده بنسميه بقى بريفرال يعني انا هسبق البول بقى شويه وهقول الناس معظمها اختارت زون 2 ده بريفرال زون 2 يبقى انا معظم زون 2 فاسكولارايز. الناس اللي هتقول مفيش بلس انا موافقاهم, الناس اللي هتقول انا قلقانه شويه بس سلايتلي دايليتد اوافقهم, الناس اللي قالت بلس لا هي ده بعيده قوي عن البلس يعني احنا مش دايليتد بروميننت فينز كده خلاص بس ده ستيج واحد في اخر زون 2 ومعايا والفاسلز ما هياش وحشه قوي فعايزه اعرف بقى الناس هتحب تعمل معاها ايه اللي هي المانجمنت يا دكتور وائل بعد اذنك. اوكي ثانيه واحده
إذا no plus zone 2 stage 1 بريفرال زون 2 ستيج 0 او ستيج 1 يعني هي في لقطه فيها ستيج 1 فعلا بس انا ما حسيت انها ما كانتش واضحه. طبعا يعني عندنا 50% قالوا هنفولو اب ان 2 ويكس و 34% 1 ويك و 4% حلو برضه يعني احنا الواقع ان هو الحاله دي تتابع كل اسبوعين فعلا. اللي هيقول كل اسبوع انا مش هقول له لا يعني انت قلقان فما فيش مشكله فبس بس طبعا 3 دايز بقى ما فيش حاجه مقلقه خالص في الحاله يعني. طيب ده منظر الحاله الرابعه. انا المفروض كنت كاتبه كرايتيريا يعني اني واي يعني ده برضو حاله دلوقتي مثلا كانت موجوده 28 اسبوع ودلوقتي هي 34 اسبوع وده البيكتشر بتاعها سنترالي. انا هوري بقى اللي هقلب السلايدز وبعد كده نحط الاسئله. وده الابر ريتنا والدايركت تمبورال ريتنا ابر ريتنا برضو وده النيزل ريتنا. انا هسيب صوره النيزل دي وننزل الاسئله على النيزل يعني انا عايزه الاسئله تنزل مع الصوره دي. اوكي نشوف بقى يا جماعه كده هي البلس اخباره ايه. ارجع الصوره دي تاني اللي هي بتاعت السنتر لغايه ما يجاوبوا البلس وبعد كده ظهر يا جماعه ولا ما ظهرش؟ لسه اعمل له ليه هو لسه البول بتاع تريتمنت اللي فاتت دي يظهر قبل اسمه. تمام ايوه ظهر. طيب انا تاني ان احنا ممكن نجري شويه فهي معظم الناس قالت ان ده بلس فا اتش از اوكي يعني ممكن ندخل في السؤال اللي بعده بقى اللي هو ده ستيج كام. معظم الناس بتتكلم في ستيج 3 ستيج 3. انا ممكن اشاور يعني ممكن اشاور للناس على الحتت اللي فيها نيو vessels اهي دي يعني دي نيو vessels دي نيو vessels دي عاليه ده مش ريدج واطي. هجيب الحلقه دي واضحه جدا نيو vessels اهي يعني انا عندي هنا لاين واللاين ده عليه نيو vessels فمش لازم نيو vessels تبقى ايفيدنت قوي ممكن تبقى دي نيو vessels stuffed of new vessels اهو داخل جوه اللاين شويه. طيب احنا البولينج بتاعنا قفل فمش هنعرف نعمل بولينج مره ثانيه. طيب احنا ممكن نعلق في اخر حاله يعني وبعد كده يعني بكره نحطهم ثاني لان احنا مش هنطول بكره قوي بتاعنا انا ويوسف. الزون ده ممكن يعني زون كام ده؟ طيب دكتور احمد ودكتور يوسف يقولوا معانا اعتقد هي باينه اكتر في الصوره الثانيه. صوره ثانيه شكلها زون 2 تمبرز زون 2 يعني بس I wouldn't be optimistic about it. برضو نفس الكلام I wouldn't be very optimistic. انا جايبه دي عشان دي فيها حته في زون 1 يعني انا عايز اقول للناس انه تمبرال هي زون 2 بس هي نيزل it is actually it is زون 1 صح. وفي الحاله دي هناخد الليسر زون فانا هاخد الليسر زون فده ستيج 3 بلس ان زون 1 اوحش حاجه ناخدها يعني الزون الاوحش والستيج الاوحش بالظبط كده. طيب احنا هنوقف عند كده. هو كان نايس تو كيسز. احنا ممكن بكره نقول بقيه الكيسز دي لان احنا مش هنطول بكره مش هنطول وعندنا حالات ثانيه بكره عندنا برضو حالات ثانيه بس انت هتوريهم هترفع هعمل شير دلوقتي السكرين عندي. ثانية واحدة بس هتاخد دقيقة. دكتور يوسف بقى هيورينا حاجة كده. احنا هنقعد النهاردة الناس بقى ده الهوم ورك بتاعته يعني احنا عملنا انتراكشن اهوت في الحالات مع الدكتورة مريم. الهوم ورك بتاعنا بقى عشان بكرة لما نيجي هنعمل انتراكشن تاني وتبقى حلولنا احسن. الدكتور يوسف هيورينا ايه اللي ممكن نعمله عشان نتمرن اكتر. I'm sharing my screen معرفش
انا لازم اعمل ستوب شير. في برضو حد بيسال سؤال مهم، لو ينفع نستخدم الادابتور لتصوير الفندس في الاطفال، بتاني المفروض تقولي طريقتك اللي انت صورتي بيها الحاجات اللي في حد كان بيسال بس عشان الوقت. طب احنا ممكن نقول بقيه الحاجات دي بكره عشان الوقت. يعني نتكلم في بكره صح؟ ظاهر عندكم دلوقتي الشاشه بتاعتي؟ لا انت لسه ما شيرتش الشاشه دلوقتي. طب ثانيه واحده احاول تاني معلش. زوم اهو ستارت. يعني الفكره ان احنا عشان ما نعطلكمش بس برضو على بال ما الدكتور يوسف طلع شغال دلوقتي. ايوه بدات تظهر اهيت ان الامريكان اكاديمي. اتفضل. لا اتفضل قولها. الامريكان اكاديمي عندهم زي ما شايفين هنا في الصفحه دي، لو كتبنا AO.org وبعد كده space ROP بيطلع لنا الكيس بيز تريننج. ده الكيس بيز تريننج ده لو فتحناه هي الفكره فيه ان هو فيه تقريبا 24 او 25 كيس، كل كيس شبه الاكتيفيتي اللي عملناها دلوقتي مع الدكتوره مريم والدكتور احمد والدكتور وائل. صور، وكل صوره كل عيان ليه صوره للبوستيريور بول وصوره تمبرال وريزر انفيريور سوبيريور، وبيسال نفس الاسئله هل بلس ولا لا، بلس بي بلس ولا نو بلس، ستيج اي زون اي، ويتشاف بعد قد ايه او يتعالج امتى. واحلى حاجه في التريننج ده ان هو يعني after you finish it you have to comment on it. هو بيفتح دلوقتي عندي بس الانترنت عندي بيعاني مع زوم ومع الويب سايت. لا هيبقى صعب ان هو يفتح. احنا كده هنسيب لكم اللينك ده، هنسيب لكم الكومنتس بتاعت you have to answer all the questions عشان يطلع الاجابه. بيطلع الاجابه وبيدي نسبه لو في حاجه غلط كمان، وبيشرح ليه اجابته كانت مختلفه او عن اجابته. It's very useful, extremely extremely useful، وبيثبت المعلومه جدا بطريقه براكتيكال. فانا اي ريكومند جدا ان احنا نجربه. وبس ما فتحش لغايه دلوقتي لانه الانترنت يعني خلاص. طبعا انت شغال زوم والتاني مع بعض. طيب احنا هنسيب لكم لينك هبعته لحضرتك دلوقتي. هنسيبه على الادفرتايزمنت اللي احنا بنحطه، البوستر اللي احنا بنحطه يعني للمحاضرات، وهيبقى في الكومنتس في اول كومنت باذن الله، او يعني في الكومنتس موجود اللينك دوت عشان تتفرجوا. انا هبعته دلوقتي يا دكتور وائل، هحطه دلوقتي في الكومنتس دلوقتي على طول. هو احنا بننصح الناس ما تمشيش ورا اي لينكس في الشات، بس يعني انتوا عارفين بقى من الدكتور يوسف، دي هتبقى جايه من الدكتور يوسف يعني. بس دونت فولو اني لينكس على الشات ابدا مهما كان. اوكي احنا النهارده طبعا كده يعني يوم طويل جدا، قعدناكم معانا جدا وسهرناكم، بس يعني نرجو ان هي تكون كانت فايده. بنشكر الدكتورة مريم جدا على محاضرة يعني شيقة جدا ومفيدة جدا. نشكر الدكتور يوسف والدكتور احمد. نشكر الدكتورة دينا برضه، شكرا يا دكتور، معانا كويس جدا. شكرا يا دكتور دينا. وربنا يسهل بقى، يبقى بكره يوم اخف من كده شويه. احنا بس برضه الناس اللي هي عملت بتسالت على الانجليش، لو احنا يعني هنحاول نرتب ان احنا نعملها مره تانية. احنا اسفين يعني، بس هو الموضوع صعب فالناس ما كانتش متابعه معانا. ف we're going to have another day in English ان شاء الله. ان شاء الله. عايزين وانتوا كده في حل من اي حاجه يعني. احنا يعني الاسبوع اللي جاي لسه عندنا الدكتور طارق بدر هيبقى يكلمنا على المانجمنت في ستود ماكل ريديما، واحتمال نعيد بقى الفيكو مالسيفيكيشن اللي احنا قلناه يوم الجمعه بالانجليزي هنعيده بالعربي تاني، واحنا كل حاجه بنقولها بالانجليزي بنرجع نعيدها بالعربي تاني. ودكتور جمال يوم الخميس هيكلمنا على الاوكيو ميتيليتي ديس اوردرز. بس مبدئيا احنا بكره باذن الله في الار او بي هنقابلكم ونراكم باذن الله. شكرا دكتوره مريم، شكرا دكتور يوسف، شكرا دكتور حبيب. شكرا لحضرتك. شكرا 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 تحت امركم.